سەھنىمىز ھازىر رەسمىي باشلاندى. ۋاقىتنىڭ قىس بولغانلىقى مۇناسىۋىتى بىلەن سەھنىگە تەكلىپ قىلىنغان مېھمانلاردىن بىر كىچىك رىجام بولىدۇ. ھەممەيلەنگە بىر 10 مىنۇتلۇق ۋاقىت بېرىلگەن. ئەگەر گەپ قىلىۋاتقان يىغىنىمىزنى ئاشۇ 10 مىنۇتلۇق ۋاقىت ئىچەرىسىندە قىلساق، شۇنىڭدىن ئېشىپ كەتمىسەك. مەزى بېزى ياللۇغى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى ھەققىدە مەلۇمات بېرىش ئۈچۈن ئىمىنجان خەلپىت ھاجىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد حتى ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. والصلاة والسلام على رسولك وعلى آله وأصحابه وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. مەزى بېزى ياللۇغى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى. بىز مەزى بېزى قانداق ئەزا ۋە ئىنسان جىسمىنىڭ قايسى يېرىگە جايلاشقان دېگەنلەر بىلەن تونۇشۇپ چىقايلى. مەزى بېزى مەسانە، يەنى دوۋساقنىڭ ئاستىغا جايلاشقان كىچىك ياڭاق چوڭلۇقىدا بولغان، قان تومۇرلار بىرقەدەر ئاز جايلاشقان، دوۋساقتىن كەلگەن سۈيدۈك نەيچىسىنى قاپلاپ تۇرىدىغان، جىنسىي ئالاقە تاماملىنىش ھارپىسىدا مەزى سۇيۇقلۇقىنى چىقىرىدىغان بىر ئەزادۇر. مەزى بېزى ياللۇغى بولسا نۆۋەتتە كۆپ كۆرۈلۈۋاتقان، داۋالاش قىيىن بولغان سوزۇلما خاراكتېرلىك كېسەللىك بولۇپ، ئەركەكلەرنىڭ ساغلاملىقى ۋە تۇرمۇش، ئائىلە، خىزمەت ئىشلىرىغا ئىنتايىن يامان تەسىر كۆرسىتىدىغان كېسەللىكتۇر. تېبابىتىمىزدە بۇ ھەقتە مەزكۇر كېسەلنىڭ كلىنىكىلىق ئىپادىلىرى بايان قىلىنغان. قانلىق مېنى كېلىش، ئىسپېرما بالدۇر كېتىش، كۆپ ئېھتىلام بولۇش، جىنسىي ئاجىزلىق، ھەتتا پەرزەنت كۆرەلمەسلىك، نېرۋا ئاجىزلىق، ئۇنتۇغاقلىق، روھىي ھالەت نورمالسىز بولۇش قاتارلىق ئالامەتلەر مەزى بېزى ياللۇغىنىڭ ھەرقايسى خىلىت تەسىرىدىن كېلىپ چىققان ئوخشىمىغان باسقۇچتىكى ئاقىۋەتلىرىدىن ئىبارەتتۇر. بۇ كېسەل ئىچكى ۋە تاشقى سەۋەبلەردىن مەزى بېزى ياللۇغلىنىپ، كلىنىكىدا دوۋسۇن ساھەسىدە ئاغرىش، چىڭقىلىش ياكى يېقىمسىزلىنىش، پات-پات سۈيدۈك قىستاش، سۈيدۈكنىڭ ئالدى ۋە كەينىدە ئاق شىلىمشىق سۇيۇقلۇق كېلىش، سۈيدۈك راۋان چىقالماسلىق، جىنسىي ئىقتىدارى ناچار بولۇش، پۇت-قوللىرى جانسىز بولۇش قاتارلىق ئالامەتلەر بىلەن ئىپادىلىنىدۇ. بۇ كېسەللىكنىڭ پەيدا بولۇش سەۋەبلىرى: بەدەننىڭ ماددا تەڭپۇڭلۇقى بۇزۇلۇش، يەنى قان، سەپرا، سەۋدا ۋە بەلغەم قاتارلىق ماددىلارنىڭ غەيرىي تەبىئىي ئۆزگىرىش نەتىجىسىدە ماددىلار تەڭپۇڭلۇقى بۇزۇلۇش سەۋەبى بىلەن مەزى بېزى توقۇلما ھۈجەيرىلىرىنى غىدىقلاپ، يۇقۇملاندۇرۇپ، ياللۇغ پەيدا قىلىدۇ. ئەر كىشى ياكى جۆرىسىنىڭ جىنسىي ئەزا تازىلىقىغا ئەھمىيەت بەرمەسلىك، جۆرىسىنىڭ ناپاك، يەنى ھەيزدار ھالىتىدە مۇناسىۋەتتە بولۇش، جۆرىسىنىڭ كۆپىيىش ئەزاسىدا يۇقۇملۇق كېسىلى بار ھالەتتە مۇناسىۋەت ئۆتكۈزۈشمۇ مەزى بېزى ياللۇغى پەيدا بولۇشقا سەۋەب بولىدۇ. قالايمىقان مۇناسىۋەت ئېلىپ بېرىش، شۇنىڭدەك ئوزۇقلۇقى ناچار بولۇش، بەك توق ياكى بەك ئاچ ھالەتتە مۇناسىۋەت ئۆتكۈزۈش قاتارلىق بەزى ئىشلار بۇنىڭغا سەۋەبچى بولىدۇ. شۇنىڭدەك ئونانىزم بىلەن شۇغۇللىنىش، سۈنئىي نەرسىلەر بىلەن ئۆزىنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ۋە ئوخشاش جىنستىكىلەر بىلەن مۇناسىۋەتتە بولۇش قاتارلىق ئىشلاردىنمۇ ھەم كېلىپ چىقىدۇ. مەزى بېزى ياللۇغى شۇنداقلا جىنسىي ئاجىزلىقنىڭ پەيدا بولۇشىدىكى سەۋەبلەردىن بىرى بولسا، خانىم-قىزلارنىڭ ياۋروپادىن ئۆرنەك ئېلىپ، يېرىم يالىڭاچ كىيىنىشى ۋە تار كىيىملەرنى كىيىپ، ئۆزىنىڭ جەزبىدارلىقىنى كۆز-كۆز قىلىش ئۈچۈن كۆكرەك، يوتا، كاسا، ھەتتاكى بەزى نومۇسلۇق يەرلىرىنى تولۇق بىلىپ تۇرىدىغان كىيىملەر بىلەن كوچىلارغا چىقىشلىرى ئەركەكلەرنىڭ شەھۋەت نەزىرى بىلەن قاراۋېرىش ئارقىلىق جىنسىي غىدىقلىنىشنىڭ كۆپ بولۇشى، شۇنداقلا جىنسىي فىلىم ۋە رەسىملەرنى كۆرۈش، بۇ توغرىدا كۆپ پاراڭ قىلىش، ئاڭلاش تۈپەيلىدىن نېرۋا ئەسەبلەرنىڭ بۇزۇلۇشى، ئەركەكلەر كېسىلى، يەنى ۋە مەزى بېزى ياللۇغىغا سەۋەبچى بولىدۇ. بۇ ئەھۋال ئەر-ئاياللارغا ئوخشاشلا زىيان كەلتۈرىدۇ. ئاياللاردا پسىخىكا جەھەتتە مەسىلە كۆرۈلسە، ئەرلەردە بولسا ئاياللارغا تويۇنۇش بولۇپ، يان جىنسلارغا قىزىقماس بولىدۇ. ھەتتاكى ئاياللارنى ئۆچ كۆرىدىغان خاھىش پەيدا بولۇپ، ئىنسانچە ياشاپ، ئەۋلاد قالدۇرۇپ، دۇنيانى گۈللەندۈرۈش، توغرا ئېتىقاد بىلەن ھاياتنى داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت ئىنسانىي ئەخلاقتىن نەسىبە ئالماستىن، ھايۋانلارچە مەنپەئەتتىن باشقىنى بىلمەيدىغان ئەخلاقسىز، چىركىن، ئادەمسىمان گىگانت سەھۋالار مەيدانغا كېلىدۇ. شۇڭا بۇنىڭدىن بۇ جەمئىيەتتە نەچچە يىلنىڭ ئارقىسىدا كۆزەتكەن بىر ئەھۋال. بۇ ئادەتتە بىر كېسەللىك بولغان بىلەن دۇنيادىكى، دۇنيانىڭ ئابادى، ئىنسانلارنىڭكى سالامەتلىكى، ئۇنىڭ ئىززەت-ھۆرمىتى، جەمئىيەتتىكى ئورنى ھەممە تەرەپلەر بىلەن مۇناسىۋەتلىك بولغاچ، شۇڭا بۇنى يېزىپ قويدۇم. بۇ مېنىڭ بىر بايقىغانلىرىم. بۇ دۇنيا مۇھەببەت بىلەن گۈزەلدۇر. دەل ئەر-ئاياللار ئوتتۇرىسىدىكى ۋىسال مۇھەببەتنىڭ ۋاسىتىسىدۇر. شۇنىڭ ئۈچۈن كىشى ئۆزىنىڭ ساغلاملىقىغا ئەھمىيەت بېرىشى كېرەك. ئۇندىن باشقا، زۇكام ۋە نازلە ماددىلىرىنىڭ قان ئايلىنىش ئارقىلىق سۈيدۈك يولىغا يېتىپ بارغاندا، يەرلىك ئورۇندىكى توقۇلمىلارنى غىدىقلاپ، يۇقۇملاندۇرۇپ، ياللۇغلىنىش پەيدا قىلىدۇ. بۇ ئەھۋال كۆپىنچە بەدىنى ئاجىز، ئىممۇنىتېت كۈچى ناچار، تۆۋەن كىشىلەردە كۆرۈلىدۇ. يەنە بىرى، ۋاقتىدا سىيمەي سۈيدۈكنى يىغىپ ئادەتلىنىش، دوۋساق، مېزى بېزى، سۈيدۈك يولى ياللۇغىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەبچى بولىدۇ. ھەتتاكى بۇنداق ئەھۋال داۋاملىشىۋەرسە، بۆرەك خىزمىتىگە يامان تەسىر قىلىپ، سۈيدۈكتىن زەھەرلىنىش ئېغىرلاشقاندا، بۆرەك زەئىپلىشىپ، سۈيدۈكنىڭ قانغا ئۆتۈپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. شۇڭا كىچىك تارەتنى ۋاقتىدا ئادا قىلىپ تۇرۇش كېرەك. بۈگۈنكى دۇنيا ئۇچقاندەك تەرەققىي قىلىۋاتقان بولۇپ، كىشىلەرنىڭ، بولۇپمۇ ئەرلەرنىڭ يۈكى بىر قەدەر ئېغىرلاۋاتىدۇ. يېڭىلىنىۋاتقان تېخنىكا، مونوپوللاشقان ئىقتىساد، كەسكىنلەشكەن رىقابەت كىشىلەرنى ئالدىغا سېلىپ قوغلاۋاتقان بولۇپ، ئىنسانلاردا بەخت-سائادەت، دەم ئېلىش، تىنچ مۇھىت بولمىغانلىقتىن، نېرۋا ئارام ئالالماي، نېرۋا ئاجىزلىشىش، روھىي بىئاراملىق پەيدا بولىدۇ. يەنە بىر تەرەپتىن، ئىنسانلارنىڭ تۇرمۇشىغا نۇرغۇن يېڭى نەرسىلەر كىردى. مەسىلەن، ماشىنا، ئەقلىي تېلېفون، ئۆي ئېلېكتر سايمانلىرى دېگەندەك. بۇلارنىڭ ھەممىسى پۇل بولمىسا ماڭمايدىغان بولغاچ، ئېيتايلۇق، توك، سۇ، گاز، بۇلارنىڭ ھەممىسىگە پۇل كېتىدىغان بولغاچ، ئەگەر بىر ئاز بوشاڭلىق قىلغاندا، بۇلار كېسىلىدۇ. قىسقىسى، ئىنسانلارنىڭ راھەت-پاراغىتى ئاز تىرىشچانلىق بىلەن قولغا كەلمەيدۇ. بۇ ئىشلار ئېغىر بېسىم، روھىي زەربە ئېلىپ كېلىدۇ. نەتىجىدە، نېرۋا ئەسەبلەر ئاجىزلاپ، بەدەن تەڭپۇڭلۇقى بۇزۇلۇپ، يۇقىرى قان بېسىم، يۈرەك قان تومۇر كېسەللىكى، مالىخولىيە، جىددىيلىشىش، سترېس، مەزى بېزى ياللۇغى، جىنسىي ئاجىزلىق قاتارلىق كېسەللەرنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بەك كېچىكىپ توي قىلىش مەزى بېزى كېسىلىگە گىرىپتار بولۇشنىڭ سەۋەبلىرىدىندۇر. كېچىكىپ توي قىلغاندا بالاغەتكە يېتىپ، فىزىيولوگىيەلىك ئۆزگىرىش كۆرۈلۈپ، جىنسىي غەرىزە ئېھتىياجى قامدالماي، ئۇزۇن مۇددەت جۆرىسىز ياشىغاندا نېرۋا سىستېمىسى بۇزۇلۇپ، ئاسانلا مەزى بېزى كېسىلىگە گىرىپتار بولىدۇ. توغرا بولمىغان جىنسىي مۇناسىۋەتتە بولۇش دېگەندەك نۇرغۇن، يەنە توغرا بولمىغان يېمەك-ئىچمەك ئادىتى، ناچار ئوزۇقلىنىش تۈپەيلىدىن مەزكۇر كېسەل پەيدا بولىدۇ. تەركىبىدە خىمىيەلىك ماددىلار كۆپ بولغان يېمەكلىكلەرنى داۋاملىق ئىستېمال قىلىش، دائىم توڭلىتىلغان سۇ ياكى سوغۇق ساقلانغان مېۋە-چېۋىلەرنى يەش، تەبىئىي مىنېرال سۇ ئىچمەستىن، ھەر خىل سوغۇق ئىچىملىكلەرنى داۋاملىق ئىچىش، توڭلاتقۇدا قويۇلغان سوغۇق تائاملارنى ئۇزۇن مۇددەت يېيىش قاتارلىق ئەھۋاللار مەزى بېزى ياللۇغى كېسىلى، شېكەر سىيىش كېسىلى، بۆرەك ۋە قان تومۇر كېسەللەرگە سەۋەب بولىدۇ. چۈنكى دائىم مۇزلىتىلغان سۇ ۋە يېمەكلىك ئىستېمال قىلغاندا بەدەن تېمپېراتۇرى چۈشۈپ، مۇسكۇللارنىڭ ئېلاستىكلىقى توسقۇنلۇققا ئۇچراپ، قان ئايلىنىش دەخلىگە ئۇچرايدۇ. بولۇپمۇ مەزى بېزى قان تومۇرلار ئاز جايلاشقان چەت بىر ئەزا بولغانلىقتىن، سوغۇقلۇق بەك تېز تەسىر قىلىدۇ. بۇ سوغۇقلۇق نەتىجىسىدە ئىچكى ئاجراتما ئەزا بولغان بۆرەك، دوۋساق، مەزى بېزى قاتارلىق ئەزالارنىڭ خىزمىتى تولۇق جارى بولماي، ياللۇغلىنىش كېلىپ چىقىدۇ. مۇمكىن بولسا، زىيانلىق يېمەك-ئىچمەك، ناچار ئادەتلەرنى تۈزىتىپ، كېسەل بولۇشنىڭ ئالدىنى ئېلىش لازىم. بۇ كېسەلنىڭ ئالدىنى ئالمىغاندا مەزى بېزى يوغىناش ياكى مەزى بېزى راكى دېگەندەك كېسەللىكلەرگە گىرىپتار بولۇشى مۇمكىن. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇنچىلىك بولسۇن. ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك نەزەرىيە ئىلمىنىڭ ھازىرقى زامان تەتقىقات نەتىجىلىرى ھەققىدە سۆز قىلىپ بېرىش ئۈچۈن ماھىنۇر مۇھەممەد ئەمچىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھەممىدىن خوش كېلىپسىلەر. مېنىڭ بۈگۈن كۆپچىلىككە ئاڭلاتماقچى بولغان تېمام ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك نەزەرىيە ئىلمىنىڭ ھازىرقى زامان تەتقىقات نەتىجىلىرى. يېقىنقى زامانلاردىن بېرى ھەمدە ئىلىم-پەننىڭ تېز سۈرئەتتە تەرەققىي قىلىشى بىلەن ھەمدە يۇقىرى سەۋىيەگە يېتىشى بىلەن مۇشۇ ئىنسان گېن گۇرۇپپا پىلانى، ئاقسىل گۇرۇپپا پىلانى، فۇنكسىيىلىك گېن گۇرۇپپا پىلانى دەيدىغان مۇشۇ پروژىلىرىنىڭ ھەممىسى ئەمەلىيلىشىپ، ئۇنىڭ ئۈستىگە مولېكۇلا بىئولوگىيە تېخنىكىسىنىڭكى كەڭ كۆلەمدە قوللىنىلىشى بىلەن مېدىتسىنا ساھەسىدە ناھايىتى زور نەتىجىلەر قولغا كەلدى. شۇنداقلا بىزنىڭ ئۇيغۇر تېبابىتىدىمۇ شۇنىڭغا ماس ھالدا بىر قىسىم نەتىجىلەر قولغا كەلدى. بۇرۇنقى ۋاقىتلارغا ئوخشاش پەقەت كېسەلگە پايدا قىلغانلىقىنى كۆرۈپ تۇرۇپ، بۇ پايدا قىلدى دەپ كېسەلنىڭ ئەھۋالىغا قاراپ تۇرۇپ يەكۈن چىقىرىشتىن، ئىلمىي ھالدا تەجرىبىخانىدا تۇرۇپ تەكشۈرۈپ، ئىلمىيلىكى ئىسپاتلىنىدىغان نۇرغۇن نەتىجىلەر قولغا كەلدى. مېنىڭ بۈگۈن ئاڭلاتماقچى بولغان بۇ نەتىجىلەر ئەمەلىيەتتە پروفېسسور دوكتور خالمۇرات غوپۇر ۋە ئۇنىڭكى ئاشۇ بىللە ئىشلىگەن خىزمەتچىلىرىگە مەنسۇپ بولغان بىر تەتقىقات تېمىسى. 10 يىللاردىن بېرى ئاشۇ دوكتورىمىز مېدىتسىنا ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئۇيغۇر تېبابەت بۆلۈمىدە مۇشۇ تەتقىقاتلىرىنى ئېلىپ بېرىپ ئېرىشكەن نەتىجىلەر. مەن ئاشۇنى كۆپچىلىككە ئاڭلىتىشنى مەقسەت قىلدىم. ھەمدە ھەممىمىزگە مەلۇم، ئۇيغۇر تېبابىتى ئۇزۇن تارىخقا ئىگە، مۇكەممەل بىر نەزەرىيە ئاساسىغا ئىگە بولغان بىر تېبابەت. ئۇنىڭ ئۈستىگە كېسەلگە قاراشتا بىر پۈتۈنلۈكنى ئاساس قىلىپتۇ، بەدەننىڭكى بىر پۈتۈنلۈك ئەھۋالىنى ئاساس قىلىپ تۇرۇپ، كېسەللىكلەرگە دىئاگنوز قويىدۇ، داۋالاش ئېلىپ بارىدۇ. ئاندىن كېيىن كېسەللىرىنىمۇ بۇ خىل ئەھۋال ھەمدە ئۇزۇن زامانلىق ئاشۇ بايقاش، تەتقىق قىلىش، كۆزىتىش، كېسەلنىڭ ئەھۋالىغا قاراش ئارقىلىق، تەجرىبىلىرىنى توپلاش ئارقىلىق ئاندىن كېيىن نەزەرىيە سىستېمىسى بارلىققا كەلگەن. ھەم ئۇزۇن تارىختىن بېرى تاكى يېقىنقى زامان غەرب تېبابىتى شەكىللىنىپ قوللىنىلغۇچە، ھەتتا ئۇنىڭدىن كېيىنمۇ ئۇيغۇر تېبابىتى مۇشۇ زامانىۋى تېبابەت بىلەن تەڭ قەدەمدە بىللە ماسلىشىپ، مۇشۇ يېقىن ھازىرغىچە كىشىلەرنىڭكى ساغلاملىقىنى ساقلاش، كېسەللىكنىڭ ئالدىنى ئېلىشتا مۇھىم رول ئويناپ كەلدى. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بۇ ئىلىمنىڭ نەزەرىيە ئاساسى ھازىرقى زامان تەتقىقاتچىلىرىمىز تەرىپىدىن زامانىۋى تېبابەت قەدىمىگە ماس ھالدا تەجرىبىخانىلاردا يۇقىرى سەۋىيەلىك تەتقىقات ئۇسۇل ۋە تېخنىكا ئۈسكۈنىلىرىدىن پايدىلىنىپ، كۆزىتىش، سېلىشتۇرۇش، مۇقىملاش قاتارلىق ئارقىلىق بىر قەدەم ئىلگىرىلىگەن ھالدا ئىلمىيلىكى ئوتتۇرىغا قويۇلدى. مېنىڭكى بۈگۈن تەپسىلىي قىلىپ ئاڭلاتقىنىم مۇشۇلارنىڭ ئىچىدىن بىر تۈرى بولغان غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىنىڭكى مۇنزىج ۋە مۇسھىلنىڭ ئورگانىزمغا بولغان تەسىر قىلىش مېخانىزمى. يەنى بىز كېسەللىكلەرگە مۇنزىج ۋە مۇسھىل بېرىمىز. ئۇ بەدەندە قانداق يوللار بىلەن ئاندىن كېيىن كېسەل داۋالاش مەقسىتىگە يېتىدۇ، مۇشۇنى ئاڭلاتماقچى. ئۇيغۇر تېبابىتى ئىلمىنىڭ كېسەللىكلەرنى داۋالاشتىكى ئەڭ مۇھىم ئۇسۇلى دورا بىلەن داۋالاش بولۇپ، خىلىتلارنىڭ غەيرىتەبىئىي ئۆزگىرىشىدىن ھاسىل بولغان كەپ چىققان كېسەللىكلەرنى داۋالاشتا بىمارغا ئالدى بىلەن نورمال ھالىتىدىن ئۆزگىرىپ كېسەللىك پەيدا بولۇشقا سەۋەبچى بولغان غەيرىتەبىئىي خىلىتنى پىشۇرۇش، يەنى بەدەندىن سىرتقا چىقىپ كېتىشكە لايىقلاشتۇرۇش مەقسىتىدە مۇنزىج دورا بېرىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كېسەللىككە مۇسھىل، يەنى پىشقان خىلىتنى، غەيرىتەبىئىي خىلىتنى بەدەندىن سىرتقا چىقىرىۋېتىدىغان مۇسھىل دېگەن شەربەت بېرىلىدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بەدەننى كېسەللىك پەيدا قىلغۇچى ماددىدىن تازىلاپ داۋالاش مەقسىتىگە يېتىدۇ. ئەمدى مۇشۇ كېسەللىك پەيدا قىلغۇچى ماددىنىڭ پىشىشى ۋە بەدەندىن چىقىرىپ تاشلىنىشىدىن ئىبارەت بۇ جەريان ئىنتايىن مۇرەككەپ بىر بىيوخىمىيەلىك جەرياندىن ئىبارەت بولۇپ، بۇ ھازىرقى زامان سەۋىيەسىدە تەتقىقاتلار ئېلىپ بېرىلىشى ئارقىلىق، ھازىرقى زامان سەۋىيەسى بويىچە دېگەندە، بىرىنچىدىن، بۇ مېخانىزم مۇشۇ نېمە، ئورگانىزمدا ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش تەسىرى پەيدا قىلىدىكەن، مۇنزىج ۋە مۇسھىللار. سەۋدا خىلىتى نورمال ھالەتتە بولغاندا رەڭگى قارامتۇل، قىيامى قويۇقراق، تەمى قاڭسىق ۋە چۈچۈمەل سۇيۇقلۇق بولۇپ، تەبىئىتى قۇرۇق سوغۇق، جىگەردە ئىشلەپ زاپاس ساقلىنىپ، تالدا زاپاس ساقلىنىدۇ. بەدەندە چۆكمە ھاسىل قىلىش، ئەزالارنىڭ شەكىل ۋە سۈپىتىنى ساقلاش خۇسۇسىيىتى ئارقىلىق سەپرا، بەلغەم ماددىلىرىنىڭ ئارتۇقچە كۆپىيىپ كېتىشىنى چەكلەيدۇ. ھەر خىل ئوزۇقلۇق ماددىلارنى زاپاس ساقلايدۇ، مېڭىنىڭ سېزىش، پىكىر قىلىش، ئەستە تۇتۇش قاتارلىق پائالىيەتلىرىگە قاتنىشىدۇ. شۇنىڭغا ئوخشاش، بىر تۈرلۈك سەپرا خىلىتىنىڭ مۇشۇنداق تەسىرى بار، سەۋدا خىلىتىنىڭكى. ئەمدى ئادەتتە ئەگەر ھەر خىل ئىچكى، تاشقى سەۋەبلەر تۈپەيلىدىن نورمال سەۋدا خىلىتىنىڭ مىقدارىدا ئېشىپ كېتىش ياكى بولمىسۇن باشقا خىلىتلارنىڭ كۆيۈشىدىن قويۇقلاشقان ۋاقىتتىمۇ سەۋدا خىلىتى كەپ چىقىدۇ ياكى بولمىسۇن سەۋدا خىلىتىنىڭكى ئۆزىنىڭكى كۆيۈشىدىنمۇ غەيرىتەبىئىي سەۋدا خىلىتى كەپ چىقىدۇ. ياكى بولمىسۇن يەنە بىر سەۋەبى، مۇشۇ سەۋدا خىلىتىنىڭ ئۆزىنىڭكى ئوپۇتەتلىنىشى، يەنى تەركىبىنىڭ ئۆزگىرىشى سەۋەبىدىنمۇ نورمال سەۋدا خىلىتى غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىغا ئايلىنىدۇ. شۇنداق ۋاقىتتا، ئەمدى مۇشۇ جەرياننىڭ ھەممىسى ئادەتتە مۇشۇنداق ھالەتتىن كېيىن بۇ سەۋدا خىلىتى چۆكمىگە چۈشۈپ، ئاسانلا يەرلىك ئورۇندا، يەرلىك ئورۇننىڭكى قان ئايلىنىشى ھەممىسىگە تەسىر كۆرسىتىپ، ئاشۇ يەردە بىر غەيرىتەبىئىي ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەمدى مۇشۇ ھازىرقى زامانىۋى تېبابەتتىكى مۇشۇ ئوكسىدلىنىش ۋە ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش مېخانىزمىغا بەك ئوخشاپ كېتىدۇ. ئەمدى ھەممەيلەنگە مەلۇملۇق، ئوكسىگېن ئىنسان ھاياتى ئۈچۈن ئىنتايىن مۇھىم، كەم بولسا بولمايدىغان ماددا. لېكىن ئىنسان ۋۇجۇدىدىكى نورمال ماددا ئايلىنىش جەريانىدا يەنە بىر قىسىم ئاكتىپ ئوكسىگېنلار پەيدا بولىدۇ. بۇ ئاكتىپ ئوكسىگېن ماددىسى بەدەندە ھەر خىل تۈردىكى ئەركىن رادىكاللارنى پەيدا قىلىدۇ. ئەركىن رادىكاللار دېگىنىمىز مۇشۇ ئوكسىدلىنىش جەريانىدا پەيدا بولىدىغان بىر خىل خىمىيىلىك ماددا. ئۇلار ئادەتتە ئىنتايىن تۇراقسىز خىمىيىلىك ھالىتى. ئاسانلا ئاكتىپ ھالەتتە بولۇپ، ئاسانلا باشقا ماددىلار بىلەن بىرىكىۋاتىدۇ. خالىغانچە بىر مولېكۇلا بىلەن بىرىكىپ رېئاكسىيەگە كىرىشىدۇ. شۇنىڭ بىلەن يەنە بىر ئاكتىپ ئەركىن رادىكال قويۇۋېتىدۇ. شۇ تەرىقىدە زەنجىرسىمان ھالەتتە بىر تۇتاش ئەركىن رادىكاللارنى پەيدا قىلىۋېتىدۇ. مۇشۇ تەرىقىدە زەنجىرسىمان رېئاكسىيە ھاسىل قىلىپ، ھۈجەيرىدىكى ئاقسىل، ماي، DNA قاتارلىقلارنى ئوكسىدلاپ، ھۈجەيرە تىنىنى زەخمىگە ئۇچرىتىدۇ. بۇزۇلغان DNA ئەسلىگە كەلمەي قالسا، ئاندىن كېيىن بەدەندە ھەر خىل كېسەللىكلەر، يەنى مەسىلەن، راكقا ئوخشاش كېسەللىكلەر پەيدا بولۇپ قالىدۇ. ئەگەر ئاقسىللىرىنىڭكى بۇزۇلۇشى ئەسلىگە كەلمەي قالسا، ئاقسىلدا خاراكتېرى ئۆزگىرىش پەيدا بولۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا ماس ھالدا يۈرەك قان تومۇر كېسەللىكى، نېرۋا كېسەللىكى، بالدۇر قېرىپ كېتىش دېگەنگە ئوخشاش كېسەللىكلەر پەيدا بولىدۇ. ئەمدى بۇ نورمال ئەھۋالدا بۇنداق بولمايدۇ. نېمىشقا دېگەن ۋاقىتتا، چۈنكى بەدەندە مۇشۇ پەيدا بولغان ئەركىن رادىكاللىرىنى يوقىتىدىغان بىر سىستېما بار. بۇنى ئانتىئوكسىدانت دەپ قويىمىز. مۇشۇ بەدەننىڭ ئۆزىنىڭكى مۇشۇ پەيدا بولۇپ قالغان ئەركىن رادىكاللارنى يوقىتالايدىغان بىر خىل مېخانىزمى بار. نورمال ئەھۋال ئاستىدا ۋۇجۇدتا بۇ خىل ئاكتىپ ئوكسىگېن ماددىلىرىنىڭ ۋە ئەركىن رادىكاللارنىڭ پەيدا بولۇش سەۋىيەسى بەك يۇقىرىلاپ كەتمەسلىكىدىن سەۋەب، بۇ ھاسىلاتلارغا قارىتا ۋۇجۇد ئىچىدە ئۆزلۈكىدىن بىر قاتار ئوكسىدلىنىشقا قارشى ماددا ئالمىشىش مەھسۇلاتلىرى ۋە ئېنزىملاردىن تۈزۈلگەن مۇرەككەپ تور سىستېمىسىنىڭ بولغانلىقىدىن. بۇلار ئۆزئارا ماسلىشىپ، ئاشۇ بەدەندىكى ئەركىن رادىكاللارنىڭ DNA، ئاقسىل ۋە مايلارنىڭ بۇزۇلۇشىنىڭكى ئالدىنى ئالىدۇ. ئالدىنى ئېلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئورگانىزمنىڭكى نورمال ھالىتىنى ساقلايدۇ. ئەمدى ھازىرقى زامان ئىلىم ساھەسىدە ۋۇجۇدتىكى ئەركىن رادىكاللارنى پەيدا قىلغۇچى ئاكتىپ ئوكسىگېن ماددىسىنى ئازايتالايدىغان ۋە ئەركىن رادىكاللارنىڭ ۋۇجۇدقا كۆرسىتىدىغان زىيانلىق تەسىرلىرىنى يوق قىلالايدىغان ماددىلارغا ئوكسىدلىنىشقا قارشى تۇرغۇچى رېئاكتىپلار دەپ ئىسىم بېرىگلىك. بۇنى ئىنگلىزچە ئانتىئوكسىدانت دەيدۇ. تۈركچىدىمۇ شۇنداق ئاتايدىكەن. ئەمدى مۇشۇ تۈردىكى رېئاكتىپلار بەدەندە ئۆزى ھاسىل بولىدۇ، كۆپ ھاللاردا نورمال ھالەتتە، لېكىن بەدەن سىرتىدىنمۇ قوبۇل قىلىنىدۇ. ئەمدى غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىنىڭكى مۇنزىجما ئۇسۇلى دەل مۇشۇ يەردە مۇشۇ ئانتىئوكسىدانتلىق، يەنى ئوكسىدلىنىشقا قارشى تۇرغۇچى بولۇپ رول ئوينايدىكەن. تەتقىقات نەتىجىلىرىنىڭ ئىسپاتلىنىشىچە، يەنى ئاشۇ دوكتورلىرىمىزنىڭكى ئىسپاتلىشىچە، ھەر خىل سەۋەبتىن پەيدا بولغان غەيرىتەبىئىي سەۋدا خىلىتى سەۋەبىدىن كېسەللەنگەن بىمارلارنى تەكشۈرۈش ئېلىپ بارغان ۋاقىتتا، بىمارنىڭ ۋۇجۇدىدا ئوكسىدلىنىشقا قارشى تۇرغۇچى ئېنزىملارنىڭ ئاكتىپلىقى ئوخشىمىغان دەرىجىدە تۆۋەنلىگەن. PMN، ئۇنىڭدىن باشقا لىمفا رادىكاللىرىنىڭ ئالمىشىشى بۇزۇلغان. مايلارنىڭ ئوكسىدلىنىپ بۇزۇلۇشى ئېشىپ كەتكەن بولۇپ، بۇ بىمارلارغا غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىنىڭكى مۇنزىج ۋە مۇسىللىرىنى بەلگىلىك مىقداردا، بەلگىلىك ۋاقىت ئىشلەتكەندىن كېيىن، ئوكسىدلىنىشقا قارشى ئېنزىملارنىڭ ئاكتىپلىقى يۇقىرى كۆتۈرۈلگەن. يەنى ئاشۇ ئىبيان مەن دەپ ئۆتكەن ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش رولىنى ئۆتىگەن مۇنزىج ۋە مۇسىللار. ئۇنىڭدىن باشقا، ھازىرقى PMN، LY دېگەن مۇشۇ رادىكاللارنىڭكى ئالمىشىش ئىقتىدارىمۇ ئەسلىگە قايتقان، يەنى نورمالغا قايتقان. ئۇندىن باشقا، مايلارنىڭ زىيادە ئوكسىدلىنىپ بۇزۇلۇشى تۆۋەنلىگەن. شۇڭا بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىنىڭ مۇنزىج ۋە مۇسىللىرى ئورگانىزمدا ئوكسىدلىنىشقا قارشى تۇرغۇچى رېئاكتىپلارنىڭكى ئوكسىگېن ماددىسىنى تەڭشەش، چەكلەش مېخانىزمىنى ماددىي ئاساس بىلەن تەمىنلىگەن. بۇ بىرىنچى مېخانىزم ياكى تەسىرى. ھەمدە ئىككىنچى جەھەتتىن يەنە مۇشۇ غەيرىتەبىئىي سودا خىلىتىنىڭكى مۇنزىج ۋە مۇسىلى بۇنى بەدەن سىرتىدا تەكشۈرۈش ئېلىپ بارغان ۋاقىتتا، بەدەن سىرتىدا 2 مىنۇت. تەكشۈرگەن ۋاقىتتىمۇ بۇنىڭكى ئوكسىدلىنىشقا قارشى تەسىرى بارلىقى ئېنىقلاپ چىقىرىلغان. چۈنكى بۇ غەيرىتەبىئىي سودا خىلىتىنىڭ مۇنزىج ۋە مۇسىلنىڭكى ئىشلىتىدىغان دورىلىرى گاۋزۇبان، بادىرەنجى بويا، ئۇستىقۇدۇس، پىرشياۋشان، شاھدارى، بەديان، چىلان، سەرپىستان، چۈچۈك بويا، يىلتىزى، تەرەنجىبىن قاتارلىق مۇشۇ دورىلار ئىشلىتىلىدۇ. بۇ دورىلارنى خىمىيىلىك ماددىسىنى تەكشۈرگەن ۋاقىتتىمۇ بۇنىڭ ئىچىدىكى مۇشۇ فلاۋوئىد، تاننىن، ۋىتامىن، ستېروئىد دېگەن تۈردىكى ھەممە ماددىلارنىڭكى ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش تەسىرى بارلىقى بۇ ھەممە ئىلىم ساھەسىدە ئىسپاتلانغان بىر ئىش. ئۇنىڭدىن باشقا، بۇ غەيرىتەبىئىي سودا خىلىتىنىڭكى يەنە مۇشۇ ھۈجەيرىلەرنىڭ ئىچكى قىسمىدىكى مىتوكوندرىيەنىڭ ئىچىنى تۈزەش خۇسۇسىيىتى باركەن. مىتوكوندرىيە دېگەن مۇشۇ بەدەندە ئادېنوزىن ترىفوسفات، يەنى مۇشۇ ئېنېرگىيە، ھۈجەيرىنىڭكى ماددا ئالمىشىشتا لازىم بولىدىغان ئېنېرگىيەنى بىلەن تەمىنلەيدىغان بىر نېمە، ئورۇن. مۇشۇ ئورۇننىڭكى باغلىرى ئۈزۈلۈپ، ھېلىقى كېسەللەنگەن ۋاقىتتا بۇزۇلىدىكەن پۈتۈن خىزمىتى. مۇشۇ مۇنزىج مۇسىلنى ئىشلەتكەندىن كېيىن شۇنىڭكى ئەسلىگە كەلگەنلىكىنى بىلگىلى بولىدۇ. تۆتىنچىدىن، يەنە ئۇندىن باشقا DNAنىڭ بۇزۇلۇشىنى تۈزەش رولىغا ئىگە ئىكەن. ئادەتتە مۇشۇ سەۋدادىن بولغان كېسەللىكلەردە ھۈجەيرىنىڭ ئىچكى قىسمىدىكى DNAنىڭكى شەكلىدە بۇزۇلۇش كۆرۈلىدىكەن. بۇنىمۇ مۇشۇ مۇنزىج مۇسىل ئىشلەتكەندىن كېيىن ئۇنىڭكى شەكلىنىڭكى ئەسلىگە كەلگەنلىكى بايقالغان. شۇڭا بۇ غەيرىتەبىئىي سەۋدا خىلىتىدىن بولىدىغان كېسەللىكلەر ئادەتتە مۇشۇ 40 ياشتىن ئاشقان ئادەمدە تولا كۆرۈلۈشكە باشلايدىكەن. مۇشۇ تەتقىقات نەتىجىسىدىن شۇنى ئىسپاتلاپتىكى، نورمال ھالەتتە ئادەم كېسەللەنمىگەن ۋاقىتتىمۇ سەۋدانىڭكى مۇنزىج مۇسىلىنى مەلۇم ۋاقىتتا، مەلۇم مىقداردا ئىشلىتىپ قويسا، نورمال ئادەملەر مۇشۇنداق ئېغىر ھېلىقى راك كېسەللىكلىرىگە ئوخشاش كېسەللىكلەر بولاپ قالماسلىقنىڭكى ئالدىنى ئالغىلى بولىدىكەن. ھەممەيلەننىڭ ئاڭلاپ بەرگىنىگە رەھمەت. ھەممىمىزگە مەلۇم، ئۇيغۇر تېبابىتى تۆت چوڭ ماددا، مىزاج، خىلىت ئۈستىگە قۇرۇلغان. قېنى ئۇنداق بولسا، بۇ ھەقتىكى دەسلەپكى ئىزدىنىشلىرىنى سۆزلەپ بېرىش ئۈچۈن شەمشىنۇر غوپۇر خانىمنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى ئۈزۈلۈم بولسۇن. ھەم مېنىڭ بۈگۈن سۆزلىمەكچى بولغان ئەسلىدە بىر كىتابتى بۇ. نەزەرىيە ئاساسلىرىغا بىر نەزەر ناملىق كىتابنىڭ بېشىدىن ئازراق ئۈزۈپ ئېلىنغان بىر پارچىنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمەن. بىزنىڭ بۇ ئۇيغۇر تېبابىتىمىزدە ئەسلىدە بۇ مىزاج خىلىتلاردىن ئاساس قىلىنغان بولغاچقا، مەن بۈگۈن شۇ مىزاج، تۆت مىزاج ھەققىدە، بۇنىڭ ئىچىدىكى مەزمۇنلار، بىرىنچىسى تۆت مىزاج ھەققىدە بولىدۇ، يەنە بىرسى تۆت مىزاجنىڭ كوئوردىناتتىكى ئىپادىسى، يەنى بۇنى كوئوردىناتتا قانداق كۆرۈنۈش بولىدۇ دېگەننى سۆزلەيمىز. مىزاجلارنىڭ دەرىجىسى ۋە ھەر قايسى كىشىلەرنىڭ مىزاج ئالاھىدىلىكلىرى، يەنى شۇ كوئوردىناتتىكى ئالاھىدىلىكى. يەنە بىرسى خىلىتلارنىڭ دەرىجىسى، ئەزالارنىڭ دەرىجىسى، پەسىللەرنىڭ دەرىجىسى قاتارلىق مۇشۇ مەزمۇنلارنىڭ بىر 10 مىنۇتقا يىغىنچاقلاپ سۆزلەشكە تىرىشىمەن، ئىنشاللا. بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر تېبابىتىدە ئۇيغۇر تېبابىتى ھەممىڭلار بىلگىنىدەك مۇشۇ ئۇزۇن قەدىمكى ئۇيغۇرلارنىڭكى ئۇزۇن ئەجىرلىك ئەمگىكىنىڭ مېۋىسى بولۇپ، بۇ بىزگىچە يېتىپ كەلگەن بىر تۆت ئاساسىي ماددىدىن بولغان بىر ئىلىم. بۇ يەنە بۇنىڭدا، ئەمدى بۇ ئۇيغۇر تېبابىتى شۇ تۆت ماددا ئاساسىدا يېتىپ كەلگەن بولسىمۇ، ئوت، سۇ، تۇپراق، ھاۋادىن ئىبارەت تۆت ماددىنى بىز ئۇيغۇر تېبابىتىنىڭ ئاساسىي نەزەرىيەسى دەپ قارايمىز. ئەمدى بۇ قەدىمكى ھۆكۈمالىرىمىزمۇ، ئۆلىمالىرىمىزمۇ يەنە شۇ تۆت ماددىنى شۇ ئۆسۈملۈكلەر، ھايۋاناتلار ۋە ئىنسانلارنىڭكى ساغلىق ۋە ھاياتلىقى ئۈچۈن بۇنى چەمبەرچاس باغلاپ، بىزگىچە چۈشەندۈرۈپ يېتىپ كەلگەن بۇ تېبابەت بۇ. ئەمدى بۇ تېبابىتىمىز يېڭى يېقىنقى دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇنى بىر دەرىجە، بىر بالداق يۇقىرى كۆتۈرۈش، يەنە تەرەققىي قىلدۇرۇشنى، يەنە بۇ تەرەققىياتنىڭ تەلىپىگە ئاساسەن، بۇنى بىز كوئوردىنات ئۇسۇلى ئارقىلىق ئىپادىلەپ، تۆت مىزاجنىڭكى يەنە دەرىجىسى بولىدىغانلىقىنى، يەنە بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر تېبابەت دورىگەرلىك قامۇسىدا بۇنىڭكى دەرىجىلىرى بار. مەسىلەن، دورىلارنىڭ ئىككىنچى دەرىجىسى، بىرىنچى دەرىجە قۇرۇق سوغۇق دېگەندەك، دورىلارنىڭ مىزاجى باركەن، نېمىشقا بۇ مىزاج، نېمىنىڭ، ئىنسانلارنىڭ مىزاجىنىڭمۇ ھەم خىلىتلارنىڭمۇ نېمىشقا دەرىجىسى بولمايدۇ دېگەننىڭ ئۈستىدە ئىزدىنىپ، بىز بۇنى مۇشۇ شەكىلدە كوئوردىنات شەكلىگە يەرلەشتۈرۈشنى توغرا تاپتۇق. شۇڭا بىز بۇ يەردە سىلەرگە تۆت ماددا ھەققىدىكى بۇنى كوئوردىناتقا يەرلەشتۈرۈش جەريانلىرىنى بىر-بىرلەپ تونۇشتۇرۇپ ئۆتمەكچىمەن. ئەمدى تۆت ماددا ھەققىدە ئازراق چۈشەنچە بېرىپ ئۆتەيلى. ئەمدى ئوت دېگەن ۋاقتىمىزدا قۇياشنىڭ يەر يۈزىدىكى ۋەكىلى بولۇپ، تەبىئەت دۇنياسىنىڭ ھاياتلىق ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان، مۇتلەق يەڭگىل، ئىسسىق ھەم قۇرۇق بولغان، كائىناتنىڭ ئەڭ ئۈستىدە تۇرىدىغان گاز جىسىمدىن ئىبارەت دەپ قارىدۇق. ئەمدى سۇ بولسا، پاردون، ھاۋاغا كەلدۇق. ئەمدى ئۇ ئەڭ يۇقىرىدا تۇرىدۇ. ئىككىنچىسى بولسا ھاۋا. ھاۋا ئاتموسفېرا قاتلىمىغا يېيىلغان بولۇپ، قۇياشنىڭ ئۆتكۈر ئىسسىقلىق ھالىتىدە، بۇ ئادەتتە ئىسسىقلىقىنى ئېلىپ قالىدۇ. قۇياشنىڭ ئۆتكۈر ئېنېرگىيەسى بىلەن ئىسسىقلىق ھالىتىنى ئالغان بولسا، يەنە بۇ سۇنىڭكى ئۈستىدە تۇرغاچقا، ئاستى تەرىپىدىن سۇنىڭكى سوغۇقلۇقىنى ئېلىپ قالىدۇ. بىدە بۇ سۇ ئادەتتە ئاتموسفېرادىن يەنە ئۆتۈپ، يەنى قۇياشنىڭ ئېنېرگىيەسىدە ئىسسىقلىق ھالىتىدە بۇ سۇلار پارغا ئايلانغاندىن كېيىن ھاۋاغا قېتىلىپ، بۇ بىراز ھۆللەنگەن يا نەملەنگەن ھالىتىدە بولغاچقا، بۇ ھاۋانىڭ تەركىبىدە ھەم ئىسسىق بار، ھەم نەم بار دەپ قارايمىز. شۇنىڭ بىلەن بۇنى ھاۋانى ھۆل ئىسسىق دەپ قارىدۇق. بۇنى زاتەن ئەسكىدىن شۇنداق قاراپ كەلگەن. ئەمدى بۇ سۇ بولسا، سۇ توپراقنىڭ ئۈستىدىكى سوغۇق ماددىنىڭ ئەڭ، قۇياشتىن ئەڭ ئۇزاق بولغان توپراقنىڭ ئۈستىگە يېيىلغان سۇيۇقلۇق بولۇپ، بۇ ئىككى ھىدروگېن، بىر ئوكسىگېندىن تۈزۈلگەن. ئۈستىدىن بۇنىڭكى ھېچقانداق بىر ئېنېرگىيە ئېلىش نېمىسى ھاۋادىن توسۇپ تۇرغاچقا، قۇياش ئېنېرگىيەسىنى ئاز قوبۇل قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ سۇنىڭكى ئۆزىنىڭ ھۆللۈك ھالىتى ۋە توپراقنىڭ قۇرۇقلۇقى بىلەن بۇ سۇنى بىز ھۆل سوغۇق دەپ قارايمىز. يەنى توپراق قۇرۇق ھەم سوغۇق بىر ماددا بولغاچقا، سۇغا ياخشى تەسىر، ئېنېرگىيە تەسىرى ياخشى كېلەلمەيدۇ. چۈنكى توپراقنىڭ سوغۇق مىزاجى بۇنىڭ بىلەن قېتىلىپ، سۇنى ھۆل سوغۇق دەپ قارىدۇق. ئاندىن كېيىن بۇ توپراق كەلگەن ۋاقتىمىزدا يەنە سۇنىڭ ئاستىدا بولغان ھەم ھېلىقى دۇنيانىڭ تارتىش كۈچى بىلەن بۇ ناھايىتى ئېغىر بىر جىسىم، زىچلىقى زىچ بولغان بىر ئېغىر ماددا بولۇپ، بۇ توپراق ئادەتتە قۇياشتىن ئۇزاقتا قالغاچقا، ھەم قۇرۇق، ھەم سوغۇق دەپ قارىلىدۇ. ئۇيغۇر تېبابىتىمىز بۇنى شۇنداق ئېتىراپ قىلغان. ئەمدى تۆت چوڭ ماددىنى كوئوردىنات ئىپادىلەش. ئەمدى بۇنى نېمىشقا سەن كوئوردىنات ئىپادىلىگۈڭ كەپ قالدى دېگەن ۋاقتىمىزدا، بىز بۇنى كوئوردىنات ئىپادىلەش ئارقىلىق، ھېلىقى دورىلىرىمىزنىڭ دەرىجىلىرى بار. مەسىلەن، تۆتىنچى دەرىجىدە قۇرۇق ئىسسىق دېسە، بۇنى پاپا دەيمىز. بۇ زەھەرلىك دورا، مەسىلەن، ئىككىنچى دەرىجىدە قۇرۇق ئىسسىق دېسەك، يەنە قارىمۇچ دېگەنگە ئوخشاش. بۇ دورىلارنىڭ دەرىجىسى باركەن، ئىنسانلارنىڭمۇ دەرىجىسى بولسا، ئۇ چاغدا بىزنىڭكى ئىنسانلارنىڭ دەرىجىسىگە ماس ھالدا، ماس شەكىلدىكى، دەرىجىدىكى دورىلار بىلەن داۋالاش ئىمكانىيىتىمىزگە ئېرىشىدىكەنمىز. بولمىسا، يېنىك كېسەللىكلەرگە ئېغىر دورىنى بېرىپ قويۇپ، جىگەرنى زەھەرلەيدىغان، ئېغىر كېسەللىكلەرگە يېنىك دورىنى بېرىپ قېلىپ، بۇ كېسەللىكلەرنى سوزۇلما ھالەتكە ياكى ئۆلۈم دەرىجىسىگە كەپ قالىدىغانغا سەۋەبچى بولۇپ قالىدىكەنمىز. شۇڭا بىز بۇ يەردە كوئوردىناتقا يەرلەشتۈرۈپ، بۇنى مىزاجنى بۈگۈن بۇ يەردە بىز سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمىز. ئەمدى بىز كوئوردىناتنى يەرلەشتۈرگەن ۋاقتىمىزدا، بۇ تۆت چوڭ ماددىنى ئۆزئارا ۋە چىقىۋاتامدىكى، قۇياشنى ئەڭ ئۈستىگە قويساق، ئۇنىڭ ئاستىغا ھاۋا، ئۇنىڭ ئاستىغا سۇ، ئۇنىڭ ئاستىغا توپراق، يەنە بۇ دۇنيانىڭكى يارىلىشى بويىچە رەت تەرتىپىنى تىزغان ۋاقتىمىزدا، يەنە قۇياشتىن توپراق قەدەر بىر سىزىق، تۈز سىزىق سىزىۋالىمىز. بۇنى بىز كوئوردىناتنىڭ ئىگرېك ئوقى دېسەك، بۇنى يەنە بۇ قۇياشنى، يەنە بۇ ئۈستىدە تۇرغان قۇياشنى بۇ ئىگرېك ئوقىنىڭ ئورنىدا بار دەپ قارىدۇق. شۇنىڭ بىلەن بۇنى 90 گرادۇس سائەت ئىسترېلكىسى بىلەن ئەككەن ۋاقتىمىزدا بۇ يانتۇ سىزىقتىن بىرسىگە ئېرىشىمىز. بۇ بولسا بۇنى ئىكس ئوقى دەپ قارىساق، ھەم ئىكس ئوقى بىلەن ئىگرېك ئوقىنى بىز بىر كوئوردىنات دېدۇق. ھەم ئىكس ئوقىنىڭ ئورنىدىكى غايەت زور قۇياش بۇ ئىكس ئوقىنىڭ ئورنىغا كەلگەندە، بۇ يەردە سۇ باردى. شۇ سۇنى قۇرۇتۇپ، ئۇ يەرنى قۇرۇق دەپ ئالدۇق. بۇ ئارقا تەرىپى يەنە مىنۇس بولغان ئىكسنىڭ، مىنۇس ئىكس بولغان يەر، يەنە بۇ ئەسلى ھالىتى بويىچە سۇ ھالىتىدە قالىدۇ. شۇڭا بۇ يەرنى بىز نەم دەپ ئالدۇق. ئاستى تەرىپى بولسا توپراقنىڭكى مىزاجىغا قارىغان ۋاقتىمىزدا، ئاستى تەرىپىگە قارىغان ۋاقتىمىزدا بۇنىڭدا بىر سوغۇقلۇق بار. شۇنىڭ بىلەن بىز بۇ تۆت ماددىنى بۇنىڭغا يەرلەشتۈرگەن بولدۇق. ئەمدى قۇرۇق، يۇقىرىسى ئىسسىق بولدى، ئاستىن ئاستىنى سوغۇق بولدى، يان تەرىپى قۇرۇق بولدى، بۇ مىنۇس ئىككى تەرىپى نەم بولدى. شۇنىڭ بىلەن بۇ كوئوردىناتنىڭكى باشلانغۇچىنى بىز سىزىۋالغان بولدۇق. ئەمدى بۇنى بىز ئۆزئارا تەسىرلەشتۈرگەن ۋاقتىمىزدا نېمە كېلىپ چىقىدۇ دېسەك، يەنى بىزنىڭ ئۇيغۇر تېبابەتتىكى تۆت چوڭ ماددىگە ئاساسەن بىز بۇنى قۇرۇق ئىسسىق، ھۆل ئىسسىق، قۇرۇق سوغۇق، ھۆل سوغۇق دېگەن بۇ تۆت دانە نەرسىنى بۇ كوئوردىناتتىن بىز كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇ كوئوردىناتنىڭكى، ۋاقىت قىستاپ قاپتۇ، دەرىجىسىنى ھەمەن دېيىۋېتەي. ئەمدى بىز بۇ ئۇيغۇر تېبابەتتىكى دورىگەرلىك كىتابلىرىمىزدا تۆت دانە نۇقتىنى ئالدۇق. مەسىلەن، تۆتىنچى دەرىجىدىن ئارتۇق دەرىجە يوقتى تېبابەتتە. شۇڭا بىز تۆت دەرىجىنى بۇ بىزنىڭ كوئوردىناتىمىزغا يەرلەشتۈرسەك، يەنە بىز تۆت دانە نۇقتىنى يەرلەشتۈرگەن بولىمىز. بۇ يەرلەشتۈرگەن تۆت نۇقتىمىزدا بۇنى يەنە بىردىن تۆتكىچە ساناپ، يەنە بىرىنچى دەرىجىدە ئىسسىق، بىرىنچى دەرىجىدە قۇرۇق، بۇ سەپرا مىجەزنىڭ بىرىنچى دەرىجىسى. ئىككىنچى دەرىجىدە ئىسسىق، ئىككىنچى دەرىجىدە قۇرۇق، بۇ سەپرا مىزاجنىڭ ئىككىنچى دەرىجىسى. ئۈچىنچى دەرىجىدە قۇرۇق، ئۈچىنچى دەرىجىدە ئىسسىق دەپ، بۇ سەپرا مىجەزنىڭ ئۈچىنچى دەرىجىسى، يەنە تۆتىنچى دەرىجىسىمۇ ئوخشاشلا تۆتىنچى دەرىجىگە تەۋە. مۇشۇنداق بولغان ۋاقتىدا بىر سەپرانى بىز ھازىرچە مەيەردە قىسقا ۋاقتىدا تۆتكە بۆلەپ تۇردۇق. ئەمما بۇنى ھەر بىرسىنى ئاشۇنداق كوئوردىناتقا نېمە قىلىپ تەڭشەپ قىلىدىغان بولساق، ھەر بىرسى، ھەر بىر خىلىت بۇردا مىزاج، يەنى 16گە بۆلۈنگەن بولسا، تۆت دانە مىزاجنى 64كە بۆلۈش مۇمكىن. شۇڭا بىز بۇ يەردە قىسقارتىپ تۆتنىڭكى گېپىنى قىلىۋاتىمىز. ئەمدى بۇنى بۆلمىگەن ۋاقتىمىزدا، بۇ ئىنسانلارنى سەن سەپرا مىجەز دېسەڭ، تازا ئاچچىق يامان بىر ئادەمنىمۇ سەن سەپرا دەيمىز. سەل ساكىرەك بولغاندىمۇ سەن سەپرا دەيمىز. شۇڭا بىز بۇنى دەرىجىگە بۆلۈپ قويدۇق. بۇ يەردىكى كۆرۈنۈۋاتقان رەسىمدە بۇنىڭكى دەرىجىسى بار. مەسىلەن، بۇنىڭدىكى سەۋدا مىجەز بىرىنچىسىدە، ساكىن بىر ئادەم بولغان بولسا، سەۋدا مىجەز ئىككىنچىدە، بۇنىڭدا خىيالچان بىر ئادەمنى كۆرسىتىپتۇ. ئۈچىنچىسى بولسا، ئەينشتىينغا ئوخشاش ئەقىللىق، يەنى سەۋدا، ئەقىل سەۋدادا ساقلىنىدۇ دەپ قارايمىز. شۇڭا بۇ سەۋدا ئۈچىنچى دەرىجە بولغاندا قاتتىق ئەقىل ئىشلەپ كېتىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى كېلىپ چىققان. شۇڭا تۆتىنچىسىدە ساراڭ دەرىجىسى باردۇ. مۇشۇنىڭغا ئوخشاش بۇ ئۇيغۇر تېبابىتىدىكى خىلىتلار، مىزاجلار يەنە شۇ بەلغەممۇ ئوخشاشلا ئاۋۋال ئىسسىقتىن تۆتىنچىگە قاراپ ماڭىدۇ. يەنە سەپرامۇ ئوخشاش يېنىكتىن تارتىپ ئېغىر دەرىجىگە قاراپ ماڭغانلىقىنى، قاننىڭمۇ ئوخشاشلا گۈلەر يۈز، ياخشى خۇلقتىن تارتىپ، ئاخىرىسى مۇشۇ قان تومۇرغىچە كېڭىيىپ بارىدىغانلىقى. بۇنى بىز مۇشۇ سۆزلەيدىغىنىمىز مۇشۇ بولدى. ئەمدى بۇنىڭكى خىلىتلارنىڭ دەرىجىسى بارتى، يەنە ئەزالارنىڭ دەرىجىسى، يەنە مىزاجلارنىڭ، كەيپىياتلارنىڭكى دەرىجىلىرى بارتى بۇ يەردە، سائەتلەرنىڭ دەرىجىسىگە قەدەر بۇ ئەزالارنىڭ دەرىجىسى، بۇ يەردە مۇشۇ قەدەر سۆزلەيلى. كۆپچىلىككە رەھمەت. ھازىرقى زامانىمىزدا ئەڭ كۆپ كۆرۈلۈۋاتقان يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى ۋە ئۇنىڭ ئۇيغۇر تېبابىتى بويىچە داۋالىشى ھەققىدە بىزگە مەلۇمات بېرىش ئۈچۈن ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابىتى ۋەقپىسى رەئىسى، مۇدىر ۋراچ، پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، مېھمانلار. مېنىڭ بۈگۈن سۆزلىمەكچى بولغان تېمام يۈرەك قان تومۇر كېسەللىكىنى ئۇيغۇر تېبابىتى بويىچە داۋالاش دېگەن بۇ تېمىنى سۆزلىمەكچى. ئەمدى قېرىنداشلارغا مەلۇم، يۈرەك قان تومۇر كېسەللىكى بۇ چوڭ بىر تېما. ئەمدى ھازىر يۈرەك كېسەللىكىنى بىز چوڭ جەھەتتىن يۈرەك مىزاجىنىڭ بۇزۇلۇشىدىن بولغان يۈرەك كېسەللىكلىرى دەپ ئۇيغۇر تېبابىتى سەككىز چوڭ تۈرگە بۆلگەن. ئۇنىڭدىن باشقا تاجىسىمان ئارتېرىيەلىك يۈرەك كېسەللىكى، رېماتىزم خاراكتېرلىك يۈرەك كېسەللىكى، يۈرەك مۇسكۇل كېسەللىكى، ئۇنىڭدىن باشقا يۇقىرى قان بېسىم. مۇشۇ ئەڭ كۆپ ئۇچراۋاتقان يۈرەك كېسەللىكلىرى. بۇنىڭ ھەر بىرسى نۇرغۇن تۈرلىرىگە بۆلۈنگەن. ئەمدى بىز بۇ يەردە مۇشۇنىڭ ئىچىدىن ئەڭ كۆپ ئۇچرىغىنىدىن تاجىسىمان يۈرەك قان تومۇر كېسەللىكىنىڭ پەيدا بولۇش سەۋەبلىرى ۋە ئۇنى داۋالاش ھەققىدە توختالماقچى. يۈرەك قان تومۇر، تاجىسىمان ئارتېرىيەلىك يۈرەك كېسىلى دېگەن، تاجىسىمان ئارتېرىيە دېگەن يۈرەكنىڭ ئۆزىنى تەمىنلەيدىغان قان تومۇرنىڭ ئىسمى. ئەگەر ئاشۇ قان تومۇردا مەسىلە كۆرۈلسە، بۇنى ھازىرقى زامان تېبابىتىدە تاجىسىمان يۈرەك قان تومۇر كېسەللىكى ياكى تاجىسىمان يۈرەك كېسەللىكى دەيدۇ. ئەمدى بۇ قانداق كېسەل دېسە، يۈرەك، مۇشۇ ھازىر بىزنىڭ مۇشۇ يۈرەك كېسىلىنىڭ ئىچىدە ئەڭ خەتەرلىك، ھەممىمىز قورقۇۋاتقان كېسەل مۇشۇ. بۇ نېمىشقا ئۇنى قورقىمىز دېسەك، چۈنكى تاجىسىمان ئارتېرىيە يۈرەكنىڭ ئاشۇ سىرتىغا جايلاشقان، يۈرەكنىڭ ئۆزىنى تەمىنلەيدىغان تومۇر. ئاشۇ ئازراق بىر يەردە يۈرەكنىڭكى سىرتتىن كۆرۈنۈپ تۇرغان بىر تومۇر. ھازىر مۇشۇ نېمە سېلىۋاتقان، خىتايچىدا جىجا دەيتتۇق، ئەمدى ئۇيغۇرچىدا تىرەك سېلىش، تىرەك. تىرەك سېلىش دېدۇق ئۇنى. تىرەك سېلىش دېگەن مۇشۇ لوتا تومۇردىن كىرىپ، شۇ يەرگە بىر پۇرژۇن، ھېلىقى تومۇرنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان بىر پۇرژۇننى ئاشۇ تىرەك سېلىش دەيمىز، ھەم جىجا سېلىش دەيمىز. مۇشۇ ئەڭ كۆپ ئۇچراۋاتقان كېسەل. ئەمدى مۇشۇ كېسەلنىڭكى نېمە ئۈچۈن بۇنى كۆپ ئۇچرىغان ھەم خەتەرلىك كېسەل دەيمىز دېسە، ھازىر يۈرەك قان تومۇر كېسەللىكىدە ئۆلۈپ كەتكەن، ئۆلگەنلەرنىڭكى 85 پىرسەنتنى ئىگىلەيدۇ. ئەڭ كۆپ. ھەم خەتەر، ھەم كۆپ ئۇچراۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ ھازىرقى ئۇيغۇر تېبابىتىدە ھازىر كېتىۋاتقان ھالىتى قانداق ھالەتتە دېسە، بىز ۋەتەندە مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكىنى داۋالاش ئۇيغۇر تېبابىتىنىڭ ئەڭ ئالاھىدىلىكى بولۇپ، بىزنى تونۇتقان ھەم بىزنى ئۇيغۇر تېبابىتى دەپ خەققە تەشۋىق قىلغان بىردىنبىر ئالاھىدىلىكىمىز مۇشۇ. نېمىشقا بۇ بىزنىڭ ئالاھىدىلىكىمىز بولۇپ قالىدۇ دېسە، بۇ يەردە مۇنداق بىر مەسىلە بار. مەسىلەن، مۇشۇ نېمىنىڭ ئىچىگە كىرىپ باقىلى، مۇشۇ يۈرەك كېسىلىنىڭ پەيدا بولۇش سەۋەبلىرىنى بىز مۇشۇ ژۇرنالغا بېسىلغان ماقالىدە مەن بۇنى تېخى داۋامىنى كەينىكى ساندا دەپ قويدۇق ئەمدى، پۈتمىگەندىكىن بۇ. 39-بەتتە بۇنىڭ يەتتە خىل سەۋەبى ئوتتۇرىغا قويۇلغان. يۈرەك كېسىلىنى پەيدا قىلىدىغان يەتتە خىل چوڭ سەۋەب. بۇنىڭ ئىچىدىكى ھەممىنى يىغىپ بىر يەرگە جۇملىغان چېغىمىزدا، بۇ يەردىكى بەرگەن ۋاقىت، بۇ ئاز ۋاقىتتا بۇنى ھەممىنى دەپ بولغىلى بولمايدۇ. ئەمما مۇنداق بىر نەرسىنى بىلىشكە تېگىشلىك. بىز ئۇيغۇر تېبابىتىدە بارلىق كېسەل، ھازىر خەلقئارادا 1000دىن ئارتۇق كېسەللىك بار دەپ تونۇلۇۋاتىدۇ. 1000دىن ئارتۇق كېسەلنىڭ ھەممىنى ئۇيغۇر تېبابىتى مىزاج بۇزۇلۇشتىن بولغان كېسەللىكلەر، شەكىل بۇزۇلۇشتىن بولغان كېسەللىكلەر، پۈتۈنلۈك بۇزۇلۇشتىن بولغان كېسەللىكلەر دەپ چوڭ ئۈچ تۈرگىلا بۆلەيلى. زادى ئۈچ تۈرگە. ئەمدى بۇنىڭ ئىچىدە مۇشۇ مىزاج بۇزۇلۇشتىن بولغان كېسەللىك پۈتۈن دۇنيادىكى كېسەللىكنىڭ 90 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. قالغىنى 10 پىرسەنت ئەمدى ئىككى چوڭ تۈرى. ئەمدى ئۇ شەكىل بۇزۇلۇش دېگىنى بىلەن پۈتۈنلۈك بۇزۇلۇش دېگەن تۈردىكى كېسەلنى ھازىرقى غەرب تېبابىتى ئەڭ ياخشى داۋالاۋاتىدۇ. 90 پىرسەنت كېسەل بىزنىڭ شۇ مىزاج بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەل بىزگە قېلىۋاتىدۇ. ئەمدى بۇ بىزگە قېلىپ نېمە ئۈچۈن ئاۋۇ داڭ چىقىرىدۇ، بىز تۆۋەن پەرقىگە قاپ قالىمىز دېگەندە، چۈنكى ئۇ ۋاقتىدا كېسەل تېخى رەسمىي ئاشكارىلىنىپ ئوتتۇرىغا چىقمىغان، ئاشۇ كېسەل ئادەمنىڭ ئۆزى ئېتىراپ قىلىدىغان كېسەل بار بەدىنىدە. ئەمما باشقىلار ئەسباب سايمان بىلەن كۆزىتىپ، ئۇنىڭغا بىر دىياگنوز قويالمايدىغان بىر ھالەتنى بىزگە قويۇپ قالغانلىق ئەمدى. بىز ئۇ 90 پىرسەنت كېسەل بولسىمۇ، بىزگە قالغان قىسمى، بىز ئوبدان داۋالايدىغان قىسمى، ھازىرقى ئاپپارات ئۇنىڭغا تەڭشەلمەكلىك. بىزنىڭ چۈشىنەلمەيدىغان، خەلق بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى چۈشىنىشسىز گەپنىڭ بىرى نەدە دېسە، مۇشۇ يەردە. چۈنكى ئاپپاراتنىڭ ھەممىسى ئىككى خىل كېسەلگە، 10 پىرسەنت كېسەلگە تەڭشەكلىك. بىزنىڭ بۇ 90 پىرسەنت ئۇچراۋاتقان مىزاج بۇزۇلۇش ھالىتىگە تەڭشەكلىك ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بىز مىشەدە ھازىر تۈركلەر بىلەن داۋالاش ئېلىپ باردۇق. 2-3 يىل يانقىسى. بۇ تۈركلەر كەلگەندە نېمە دەيدۇ دېسەڭلار، سىزنىڭ تومۇرىڭىزنى كۆرۈپ، مانا سىزدە قاندىكى ماي يۇقىرىكەن، مىجەزىڭىز بۇزۇلۇپتۇ. سىزنىڭ ھازىر جىگەرنى ماي قاپلاغلىق، ماي ئارتۇقكەن ياكى دېسە، مېنى دوختۇرغا بارسام، مانا ماۋۇ قان تەھلىلىمنى كۆرۈڭ، بۇنىڭدا ئانداق دەگلىك ئەمەس. ئۇنىڭدا مۇنداق بەلگە يوق. ما يۇقىرىغا كۆرسىتىدىغان بەلگە يوق. ئەمما قاندىكى خولېستېرول 0دىن تارتىپ 200 دەپ قالدۇق. ھەممىڭلار كۆرگەنسىلەر، شۇنداقمۇ؟ خولېستېرولنىڭ مىقدارىنى، نورمال مىقدارىنى ئاشۇ ئاپپاراتتا 0دىن 200گىچە بولسا، نورمال دەيلى. ئەمدى نەدە ئانداق ئىش بار؟ 0 بولغاندىن كېيىن يا 50، ھە، 100مۇ بولسۇن، 100دىن يۇقىرىسى يۇقىرى دېيىش كېرەك. 200 دەپ قويسا، ئۇ ئادەمنىڭ ئاشۇ قاندىكى ماي 199غا چىقسىمۇ، ئۇ ئىسترېلكا كۆتۈرەلمەيدۇ. شۇڭا ئۇ ئادەم مەن كېسەل دەيدۇ، دوختۇر كېسەل ئەمەس، سىز پسىخىك مەسىلە. ھازىر تۈركىيەدە بولاۋاتقان بىزنىڭ ئالدىمىزغا كەلگەن كېسەل نېمە دېسەڭلار، سترېس. تاپالماي قالغان كېسەلنىڭ ھەممىنى سترېس دېسە، شۇنى دەپلا گوپپىدە ئېڭىغا ماڭغۇزۇۋېتىدۇ. ئۇ ئادەمنىڭ تاكى يۈرىكىنىڭ قان تومۇرى توسۇلۇپ، ئاشۇ سانجىق مىشەدە تۇرغان چېغىدا، ئاندىن كېيىن ماقۇل ئۈششۈك تۇردى دېگەندە، شىندى ھېلىقى يۈرەك تەكشۈرتكەن سايمانغا ساڭا چىقىدۇ. ئەگەر ئاغرىمىغان چاغدا بارسا چىقمايدۇ. ئابا، كېچىدىن ئاغرىغانمۇ دېسە، ھازىر يوقكەن. شىندى تۇردى، مانا، سىزنى ساقلىدى. ئاخىرى ئۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ ياكى ئاشۇ تۇيۇقسىز بېرىپ، ئۆزى ئويلىمىغان جىجانى، ئويلىمىغان ئاشۇ تىرەكنى ئۇنىڭغا سەپ قويىدۇ. بۇ نېمە سەۋەبتىن دېسە، بۇ ئەسلىدە بىز ئۇيغۇر تېبابىتى ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ ھازىرغا كەلگۈچە مۇشۇ كېسەلنى كېسەل بولۇشتىن ئىلگىرى داۋالاۋاتىمىز. مۇنداقچە ئېيتقاندا، يەنى توغرا توغرا دەۋالساق، كېسەل بولۇشنىڭ ئالدىدا داۋالاۋاتىمىز. چۈنكى ھازىرقى سايمانغا چۈشمەيدىغان ھالەتتە بىز داۋالىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز، مەسىلەن، داۋالىساق، بىر ئادەم مۇنداق دەيدۇ، كېسەللەر ھازىر بىزگە كەلگەن گەپ، مېنىڭ ئەھۋالىم سىزگە داۋالانمىغان ۋاقىتتىكىدىن ناھايىتى ياخشى. 100% ياخشى. ئەمما مېنىڭ ماۋۇ تەكشۈرگەن سايماندىكى مەسىلىدە جىق ئۆزگىرىش يوق دەيدۇ. ئۇ، بىز ئەمدى ئۇنىڭ ھېلىقى، ئۇنىڭغا بىر تاماق بەرگەندەك ھالەتتە، خەقلىمۇ بەك ئېغىر كېسەل بولمىغاندىن كېيىن داۋالانغىنىنىڭ ئانچە چوڭ ئەمەس. ئەمما ئەمەلىيەتتە نېمە بولغانلىقى دېسەك، بۇ يەتتە خىل سەۋەبتە، مەسىلەن، بۇنى قىسقارتاي مەن، ۋاقىتنى جىق ئاپ قالغان بولمىسا. بىرىنچىسى قان خىلىتىنىڭ غەيرىي ئۆزگىرىشى دەپ بىز ئۇنى يۈرەك كېسىلىنى پەيدا قىلىدىغان بىرىنچى سەۋەب قىلدۇق. قان بېسىمى نورمالدىن ئېشىپ، نېمە، قاندىكى، نېمە، قان تومۇر ئىچىدىكى خىلىتىنىڭ ئىچىدە قان خىلىتى نورمال مىقداردىن ئېشىپ كەتسە، مۇشۇ يەردە ئولتۇرغان ئۇيغۇر تېۋىۋاتقان ئادەملەر ھەممىسى بىلىدۇ، قان قويۇقلاپ قالىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنى ھىجامەت قويسا ياكى ئاشۇ زۇلۇك قويسا، مانىڭغا پايدا قىلىدۇ. ما تۈرگە پايدا قىلىدۇ. ئىككىنچى كېلىلەر، سەپرا خىلىتى غەيرىي، سەپرا خىلىتىنىڭ ئېشىپ كېتىشى. بۇ ئۆزى قۇرۇق ئىسسىق خىلىت. بۇنىڭ ئېشىپ كېتىشى نېمە قىلىدۇ دېسە، قان تومۇر ئىچىدىكى ئىسسىق بىلەن قۇرۇقنى كۆپەيتىدۇ. ئىسسىق بىلەن قۇرۇق كۆپىيىپ كەتسە نېمە بولىدۇ دېسە، نەملىك قالمايدۇ دېگەن. ھەر قانداق بىر نەرسىدە نەملىك قالمىسا، ئۇنىڭ نېمىسى بۇزۇلىدۇ؟ ئېلاستىكلىقى بۇزۇلىدۇ. ئېلاستىكلىق بۇزۇلغاندىن كېيىن يۈرەك گۈپپىدە سىققان چاغدا قان دولقۇنى قان تومۇرنى كېرىپ ماڭالماي، قان تومۇر ئىچىدە، ماۋۇ گەنزىنىڭ ئىچىدە ماڭغاندەك ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن قان تومۇر ئىچىگە بەرگەن بېسىم ئېشىپ كەتكەندىن كېيىن بۇنى يۇقىرى قان بېسىمى دەيمىز. شۇنداقمۇ؟ ئەمدى بىز ئۇيغۇر تېۋىۋاتىدا ئۇنى يۇمشاتساق، قان تومۇر يۇمشىسا، قان تومۇر كېرىلىدىغان بولسا، قان تومۇر دىۋارىغا بېرىدىغان بېسىم تۆۋەنلەيدۇ، قان بېسىمى تۈگىدى دېگەن گەپ. دېمەك، بىزنىڭ دورىلىرىمىز، بايا ماۋۇ نۇرخان ھاجىم سۆزلىگەن تېما نېمە دېسەڭلار، خالمۇرات غوپۇرنىڭ، شىنجاڭ يۈشۈرگەندىكى خالمۇرات غوپۇرنىڭ 30 يىل تەتقىقات قىلغان تېما. 30 يىل. ئەمدى ئاشۇ تەتقىقاتنىڭ تەجرىبىخانىدا چىققان نەتىجىسى ئۇ. دېمەك، ئۇيغۇر تېۋابىتىنىڭ داۋالاش ئۇسۇللىرى ھازىرقى زامان پەنلىرىگە ئەمەس، دۇنيا مېدىتسىناسىغا تەڭ بەيگىگە چۈشۈۋاتىدۇ ھازىر. بىزنىڭ مۇشۇ تېبابەت. شۇڭا بىز ھازىر مۇ يەردە ئولتۇرغانلىقى مەن ماقالىنىڭ ئاخىرقى مەزمۇنىنى ئاڭلاتماي، ۋاقىتنى توشقىلاپ، 1 مىنۇت ۋاقىت بېرىڭلار. ئۇنى ژۇرنالدىن كۆرۈۋېلىڭلار، ژۇرنالدا بار، 39-بەتتە. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىزنىڭ ئۇيغۇر تېبابەتنىڭ ھازىرقى ئەھۋالى دۇنيا ئەنئەنىۋى تېبابەتچىلىكىنىڭ ئىچىدە ئالدىنقى قاتاردا دېمەكچى. ئەمما بولمىسا ھىندىستانغا بېرىپ كۆرۈپ بېقىڭلار، مەن ئىككى قېتىم يىغىنغا باردىم، ژۇرنالغا يىغىنغا بارغان سۈرەتنى بېسىپ قويدۇق. ھىندىستاندا تەرەققىي قىلغان نۇرغۇن ئادەم يۇنان تېبابىتىگە مىليون مىليون پۇل خەجلەپ، شۇ يەردە ئاشۇ مۇنداق بىزنىڭ ئانىڭدا يىغىندىن كۈنىگە بىر ئىشلەتكەن بىر يەردە بىر 30-40 كېسەل ياتىدىغان ئەنئەنىۋى تېبابەت دورىسى بىلەن داۋالايدىغان كېسەلخانا يوق. بۇ كېسەلخانا دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مۇشۇ ئادەمنى بىز داۋالاشقا ئېلىپ، شۇنىڭ ئاشۇ ئۆلۈكىگىمۇ، تىرىكىگىمۇ بىز ئىگە بولاپ، ئاشۇ كېسەلخانىدىن چىقىتىپ، ئاشۇ ئادەم ئۆزى قانائەتلەنگۈدەك ھالەتتە داۋالاپ چىقىۋېتىمىز دېگەن گەپ. كېسەلخانا يوق دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بۇ ئادەمنى بىز دورا بېرىپمىز، پايدا قىلسا قىلدۇق، قىلماي قالسا بىلەك ئادەمنى يېڭىۋاتقانغا بېرىپمىز دېگەن گەپ. شۇڭا ھەممىسى ئامبۇلاتورىيە ھالىتىدە. ئاشۇ ھىندىستاندا ئامبۇلاتورىيە ھالىتىدە مېڭىدۇ. كېسەلخانا بار بىزنىڭ ئاشۇ ۋەتەندە، مەسىلەن، خوتەن ۋىلايەت ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى، ئاشۇ بىزنىڭ ۋەتەندىكى دوختۇرخانىنىڭ ئەڭ بۇرۇن قۇرۇلغىنى. ھازىر ئەڭ تەرەققىي قىلىۋاتقان، پۈتۈن ۋەتەندىكى ھەممە ناھىيەنىڭ ئادەملەر شۇ يەرگە كېلىپ ئۇيغۇر تېبابەت ئۆگىنىدىغان بىر بازىغا ئايلانغانلىق. خوتەندىكى ئاشۇ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى 29500 ئوقۇغۇچى چىقىپ بولغان. ھازىر 200دىن ئارتۇق بىزگە ئوخشاش ئوقۇتقۇچىسى بار. ئالاھىدە تەرەققىي قىلغان نەچچە قەۋەت بىنانى سېلىپ، نېمىگە ھازىر خانئېرىققا 200 مو يەرگە نەچچە مىليون پۇل ئاجرىتىپ، بىلەك مەكتەپ سالدى ھازىر. ئاشۇنى كېڭەيتىپ. ئەمدى مۇنداق تەرەققىي قىلغان بىر تېبابەتنى بىز ھازىر دۇنيا تېبابىتىنىڭ، ئەنئەنىۋى تېبابەتنىڭ ئالدىدا دېسەك، بۇنىڭغا بەزىلەر مادەم ئاشۇ ساھەدە بولغاچ، ئۆزىنى كۆتەردى دېگەندەك ئىشەنمەسلىك بار بۇنىڭغا. ئەمما بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز، ئەتىگەنمۇ دېدۇق، مۇشۇ تېبابىتىمىز، ئۇيغۇر تېبابىتى، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ئايرىلماس بىر قىسمى. ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ بايلىقى. بارلىقى دېيەلمىسەكمۇ، بايلىقىغۇ دېيىلى، ئەمما بايلىقى. ئەمما بىز بۇ ھەممىمىز بىلىمىز، ۋەتەندىمۇ ئۇيغۇرنىڭ ئىككى نەرسىسى بار. بىرسى سەنئەت، يەنە بىرسى تېبابەت. ئەمدى سەنئەتنى قوغدايدىغانلار ئاشۇ يەردە قالدى، قوغدايدىغاندەك قىلىدۇ. قالغاندا ھازىر ناخشا ئۇسسۇل بىزنىڭ تورلىدا بۇرۇنقىدىن نەچچە ھەسسە ئاۋۇپ كەتتى، بۇ تەرەققىي قىلىدىغان چاغ بار. ئەمما تېبابەتنىڭ ساقلاپ قېلىش بىر ناھايىتى خەۋپ ئەھۋالغا كەلدى. شۇڭا مەن مېھمانلارغا يەنە شۇنى دېمەكچى، بىز تېبابەتكە مەيلى ئۆلىمالار بولسۇن، ئالىملىرىمىز بولسۇن، دىنىي زاتلىرىمىز بولسۇن، تىجارەتچىلىرىمىز بولسۇن، باشقا دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى پۇلىسى بار بولسۇن، مانىڭغا دەسمىي سېلىپ، مانى قۇتقۇزۇۋالساق، مانىڭغا ھەممەيلەن ئەگەر دەسمىي سالالمىساق، بالىمىز بولسىمۇ ئەكەپ بېرىڭلار، مەن ئۆگىتىۋېتىمەن. مەن ئاشۇ يەردە خوتەن ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى 75-يىلى 10-ئايدا قۇرۇلغان. شۇ يەردە ئېلىخان ھەزرىتىم، ئەمەت ھاجىم، بۇ ئابلىمىت يۈسۈپ ھاجىم، ھەممىسى بىزنىڭ ئۇستازلىرىمىز. بىز ئاشۇنىڭغا ئەگىشىپ، ئاشۇنىڭدىن دادىمىزدىن ئۆگىنىپ، ئۇنىڭغا ئەگىشىپ، ئاشۇ دوختۇرخانىدىمۇ ئىشلەپ، كېسەلخانىدىمۇ ئىشلەپ، يەردىن مەكتەپكە چىقىپ، مەكتەپتىمۇ 27 يىل ئوقۇتقۇچى بولاپ، ئاشۇ دەرس كىتابنى ئاشۇ يەردە تۇرغان، مېنىڭ ھەممىسى ئىسمىم بار، مەن يېزىپ قىلدىم. ئەمدى بۇنى دېمىسەممۇ بولمىغۇدەك. ئەمەلىيەتتە بار نەرسە بولغاندىكىن. مېنى بۇنى دېيىشتە مەن ئۆزۈمنى كۆتۈرۈپ، ھەققاسىللا ماڭا ئەمدى ھەممىڭلار ئىقتىدا قىلساڭلار بولۇپتۇ، مەن بىر ھەممىنىڭ ئالدىغا چىقىپ قالغان ئادەم دېمەكچى ئەمەس. ئىشەنسەڭلار دېمەكچى. ئىشەنسەڭلار، بىزنىڭ ئاشۇ مەكتەپكە بېرىپ ئوقۇغان ئادەم بار، يىلىغا 4800 كوي ئوقۇش پۇلى تۆلەپ، 4 يىل ئوقۇيدۇ. يەنە ئاشۇ ياتاقتا ياتسا، بىر ئايلىقى 1000 كويدىن ئارتۇق پۇل كېتىدۇ ئاشۇ بالىغا. ئاشۇ ئۆگەتكەن ئاتا-ئانا شۇنى 100 000 كوي پۇل بىلەن ئوقۇتالمايتتى ئاشۇ يەردە، ئىمتىھان ئۆتكەن بالىنى، ئىقتىسادىي جەھەتتىن ئالساق. بىز بۇ يەردە تەييار تۇرساق، 6 ئايلىق كۇرس ئاچتۇق، بەشىنچى قارار كۇرسنى. 200 ئادەم تىزىملاندى. ھەر ئۆلىمالار تىزىملاندى. ئۆلىمالار كېتىدىغان ئوخشايدۇ دېسەك، ئۇ ئۆلىمالار ئەمدى بىزگە ئاياغى بارساق بولمىغۇدەك، ئايرىم دەرس ئۆتەپ بەرسۇن دەپتۇ. مەن ئۆتەپ بېرە دېدىم. كەلمىدى. دېمەك، ھەم ئوقۇتساق، ھەم ئۆزىمىز ئىلمىي ژۇرنال چىقارساق، ھەم بىز بۇ يەردە ئۆگىنىپ، ياۋروپادا باي دېدى ئابلەت ھاجىم. ئۇ قانۇنلۇق تېبابەت بولغاندىكىن، ئەشەگە بېرىپ قىلدى ھەممىمىز. بۇ يەردە ئۆگىنىلدى، مانا ئۆگىنىشقا شارائىت بار چاغدا. ئۆلىمالار بۇنىڭغا تەرغىبات قىلسىلا، بۇ ھەممە ئادەم ئۇ ئىلاھىياتتا ئوقۇسۇن، ئەمما مانى ئىككىنچى كەسىپ قىلىپ قىلسۇن، ئۇنى، ئۇ ئۆلىمالىق نېمىدە، ئىلاھىياتتا ئۇ بالىلار كېيىن ئىقتىسادىي جەھەتتە قىينىلىپ قالىدۇ. شۇڭا يولداشلار رەھمەت. روھىي تەڭپۇڭسىزلىق ۋە روھىي جىددىيلىقنى ئۇيغۇر تېبابىتى بويىچە داۋالاش تەجرىبىدىن سۆزلەپ بېرىش ئۈچۈن ئابدۇقادىر قەشقەرىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئۇستازلار، ئەزىز كەسىپداش قېرىنداشلار، ھەممىلىرىگە ئاللانىڭ گۈزەل سالاملىرى، رەھمەتلىرى بولسۇن. مەن تۆۋەندە شۇ تۈركچىدە سترېس ۋە دېپرېسسىيون دەيدىغان گەپنى ھەممەيلەن ئوبدان بىلىمىز. يەنى روھىي تەڭپۇڭسىزلىق ۋە روھىي جىددىيلىكنى ئۇيغۇر تېبابىتى بويىچە داۋالاشتىكى تەجرىبىلىرىمنى قىسقىچە سۆزلەپ ئۆتمەكچى. سترېس ۋە دېپرېسسىيون بۇ مۇشۇ فرانسۇزچىدىن كەلگەن بىر سۆزكەن بۇ. بۇ ئاساسەن مۇشۇ يۈرەك مېڭىگە مۇناسىۋەتلىك بولغان كېسەللىكنىڭكى روھىي كەيپىياتلاردا ئىپادىلىنىشى بولىدىكەن. يەنى مۇشۇ غەم-قايغۇ، گۇمانخورلۇق، جىڭخورلۇق، ئەندىشە قىلىش، تېز ئاچچىقلىنىش، تىت-تىت بولۇش، ئىچ سىقىلىش، بىئارامچىلىق، ئۇرۇشقاق بولۇش دېگەندەك نۇرغۇنلىغان شۇ كەيپىياتلارنى ئىپادىلەيدىغان، يەنى مۇشۇ تۈركچىدە بۇ كەڭ دائىرىدە قوللىنىدىكەن سترېس ۋە دېپرېسسىيون دېگەن گەپ. ئەمدى بۇ كېسەلنىڭكى شۇ ئۇزۇن يىللىق داۋالاش جەريانىدا بۇ كېسەلنىڭكى سەۋەبلىرىنى تۆۋەندىكىدەك بىر قانچە نۇقتىلارغا يىغىنچاقلىدىم. بۇنىڭدا مۇشۇ سەپرا ۋە سەۋدا خوتۇننىڭكى ئومۇمىي بەدەندە ئۈستۈنلۈكنى ئىگىلىشى، بولۇپمۇ يۈرەك ۋە مېڭىگە تەسىر قىلىشى بىلەن، بۇ مېڭە نېرۋلارنىڭكى سەزگۈرلۈكىنى ئاشۇرۇۋېتىش، يۈرەكنىڭ ھەرىكىتىنى تېزلىتىۋېتىش دېگەندەك سەۋەبلەردىن بولىدىكەن. ئۇنىڭدىن باشقا، شۇ ئومۇمىي بەدەن خاراكتېرلىق غەيرىي تەبىئىي بەلغەم ۋە غەيرىي تەبىئىي قان خىلىتلىرىنىڭكى ئۈستۈنلۈكنى ئىگىلىشى بىلەن، مۇشۇ يۈرەك مېڭە تومۇرلىرىدا، قىل-قان تومۇرلاردا قانلاردا چۆكمە ھاسىل بولۇش، قان قويۇقلۇق ۋە قاندا ماي پەيدا قىلىش سەۋەبلىرىدىن، بۇنىڭدىمۇ يەنە ئادەمدە شۇ كۆپ غەم قىلىدىغان، قايغۇرىدىغان، ئاسان ئىچى سىقىلىدىغان، تىتىلدايدىغان، ئۇرۇشقاق بولۇپ قالىدىغان دېگەندەك، مانا شۇ ئەھۋاللار كۆرۈلىدىكەن. بۇنىڭدىمۇ يەنە مۇشۇ قان قىل-قان تومۇرلارغا ياكى ئومۇمىي بەدەن قان تومۇرلاردا شۇ توسالغۇ بولغاندىكىن، ما مېڭىگە ئوزۇقلۇقلار تولۇق يېتىشمەيدىكەن. شۇنىڭ بىلەن بۇ نېرۋا جەھەتتىن ئادەملەردە تەڭپۇڭسىزلىق كۆرۈلىدىكەن. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئۇزۇنغا سوزۇلغان ئاشقازان ئۈچەي ياللۇغ كېسەللىكلىرى، ئاياللار كېسەللىكلىرى، ئەرلەر كېسەللىكلىرى، يەنى مەزى بېزى كېسەللىكلىرىدىن ۋە ئومۇمىي بەدەنلىك مۇشۇ تېرە ياللۇغ كېسەللىكلىرى. بۇلارنىڭكىمۇ تەسىرىدىن بۇ ئادەمدە بىئارام بولىدىغان، كېچىسى ئۇخلىيالمايدىغان، مۇشۇنداق بىر سەۋەبلەر بولىدىكەن. يەنە بۇ ۋاسىتىلىك ھالدا مېڭە، يۈرەككە تەسىر قىلىدىكەن بۇ. باشقا ئەزالارنىڭ كېسەللىكلىرى. شۇنىڭدىنمۇ ئەمدى كېسەلدە ئاشۇنداق بىر بىئارامچىلىق بولىدىكەن. بۇ بىئارامچىلىق بىلەن بۇ ئىنسانلار ئەمدى نېمە بولىدىكەن دېگەندە، بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالسۇن ياكى بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالسۇن يا ئاچچىقلىنىپ، ئورۇنسىز ئاچچىقلانسۇن، سەن نېمانداق قىلىسەن دېسە، مەن سترېس، مەن دېپرېسسىيون دەيدىكەن. يەنى شۇ ئۆزىنىڭ خاتالىقىنى شۇ بالىلارغا قالغان شۇ سترېس بىلەن دېپرېسسىيونغا ئارتىپ قويىدىغان بىر كەيپىيات باركەن بۇ يەردە. ئاندىن كېيىن ماۋۇ تاشقى ئامىللاردا مۇشۇ ھاۋا كىلىماتى، يەنى ناھايىتى ئىسسىق جايلاردا ياشاش سەۋەبىدىن يۈرەك ۋە مېڭىگە قۇرۇقلۇقنىڭكى ھەددىدىن زىيادە تەسىر قىلىش بىلەن بايام دەپ ئۆتكەندەك، نېرۋلارنىڭكى سەزگۈرلۈكىنىڭ زىيادە ئېشىپ كېتىشى بىلەنمۇ ئادەملەردە ئاسان چېچىلغان بولۇپ قالىدىغان ئىشلار بولىدىكەن. يەنە مۇشۇ بايام يەنە دەپ ئۆتمەكچىمەن، مۇشۇ بەدەندىكى غەيرىي تەبىئىي خىلىتلارنىڭكى مۇشۇ ئادەمنىڭ بەدىنىنىڭ تۆۋەن تەرەپلىرىگە چۆكۈشى بىلەن بۇنىڭدىن پەيدا بولغان بەزى بۇخاراتلارنىڭكى بىۋاسىتە ماۋۇ مېڭە ۋە يۈرەككە ئۆرۈلۈشى سەۋەبىدىنمۇ يەنە بۇ ئادەمنىڭكى يۈرەك مېڭىنى زەئىپلەشتۈرۈپ، مۇشۇنداق بىر روھىي تەڭپۇڭسىزلىق، جىددىيلىكنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. ئاندىن باشقا، ھەممەيلەن بۇ تۈركىيەگە كەلگەندىن ياقى ئوبدان بىلدۇق، تۈرك قېرىنداشلىرىمىزدا مۇشۇ ئاچچىق نەرسىلەرنى كۆپ يەيدىغان، زىيادە تۇزلانغان سۇيۇقلۇقلارنى كۆپ يەيدىغان، ئاندىن كېيىن تېخىمۇ بىر يامان بولغىنى مۇشۇ تۈرك چېيى. بۇ تۈرك چېيىنى ناھايىتى قېنىق دەملەپ ئىچىش بىلەن، بۇ مۇشۇ يۈرەك ۋە مېڭە قىلقان تومۇرلارنىڭكى تارايتىپ قويىدىكەن ۋە بۇنىڭدىن چۆكمە ھاسىل پەيدا قىلىدىغان، بۇ سەۋەبلىك ئوزۇقلۇقلار مېڭە يۈرەك يېتەلمەيدىغان، مۇشۇ سەۋەبتىنمۇ يەنە شۇنداق بىر روھىي تەڭپۇڭسىزلىقلار، جىددىيچىلىكلەر كېلىپ چىقىدىكەن. ئەمدى يۇقىرىقىدەك سەۋەبلەر تۈپەيلىدىن مۇشۇ مېڭىگە قان يېتىشمەسلىك، مېڭىنىڭكى قۇرۇقلۇقى ئېشىپ كېتىش دېگەندەك سەۋەبلەردە ئادەمنىڭكى شۇ مېڭە ئاجىزلاپ، بارا-بارا شۇ ئادەمدە ئېغىرلاشقان ۋاقتىدا شۇ بىر خىل قورقۇنچ پەيدا بولىدىغان ئۆزلۈكىدىن ياكى غەم-ئەندىشە پەيدا بولىدىغان ياكى ئاسان ئاچچىقلىنىدىغان بۇنداق ئىشلار يۈز بېرىدىكەن. بۇ سترېس ۋە دېپرېسسىيون كېسىلىگە دىياگنوز قويۇشتا ئالدى بىلەن مۇشۇ كېسەلنىڭكى روھىي كەيپىياتىغا قارايدىكەنمىز. بۇ كېسەلدە بەزى كېسەللەردە ناھايىتى روھىي چۈشكۈنلۈك، بەزەنلەردە ناھايىتى ئاچچىقلىنىدىغان، ئاسان تېرىكىدىغان مۇنداق بىر كەيپىياتلار بولىدىكەن. ئاندىن ماغدۇرسىزلىق كۆپرەك بولىدىكەن ئۇنىڭدا. بۇ كېسەلدىن ئەمدى سوراپ كۆرگەن ۋاقتىمىزدا، ئاشۇ كۆپ خىيال قىلىدىغان، كۆپ غەم-ئەندىشە قىلىدىغان، گۇمانخورلۇق، ۋەسۋەسىلىك، بەزەن يالغۇزلۇقنى خالايدىغان مۇنداق ئەھۋاللارمۇ كۆرۈلىدىكەن. ئاندىن مۇشۇ باش ئاغرىيدىغان، ئۇيقۇسى كەملەپ كېتىدىغان، ئۇشتۇمتۇت بۇنىڭ تېخى ئاخىرسىدا، ئاخىرقى باسقۇچلىرىدا بەزەن ئۇشتۇمتۇت ئايلىنىپ كېتىش، ھوشىدىن كېتىش دېگەن كېسەللىكلەرگە ئېلىپ بارىدىكەن بۇنى. ئەمما تومۇرنى تۇتۇپ كۆرگەن ۋاقتىمىزدا تومۇر ناھايىتى ئىنچىكە ھەم بەك زەئىپ، ئاستا سالىدىكەن. ناھايىتى ئاز سانلاردا تومۇر چوڭقۇر سالىدىغان، بەزى دولقۇنسىمان، بەزى ھەرىچىسىمان سالىدىغان. بۇنىڭكى تومۇرنىڭ سوقۇشىغا قاراپ تۇرۇپ، بىز بۇ يا بەدەندە قىلقان تومۇرلاردا چۆكمە ھاسىل بولۇپ قاپتۇ دەيدىكەنمىز ياكى مېڭە قىلقان تومۇرلاردا قۇرۇقلۇق يېتىپتۇ دەيدىكەنمىز. بۇ تومۇر تۇتقان ھېكىملىرىمىز ئوبدان بىلىدۇ. شۇنىڭغا ئاساسەن بۇ كېسەلگە ئەمدى بىر دىياگنوزنى قويىدىكەنمىز. يەنى سەۋەبلىرى تومۇر تۇتۇش، ئۇنى سوراپ بىلىش ۋە چىرايىغا تەتقىق قاراش ئارقىلىق بۇ كېسەلنىڭكى پەيدا بولۇش سەۋەبلىرىنى ئېنىقلاپ چىققاندىن كېيىن، ئاندىن داۋالاشنى باشلىساق بولىدىكەن. دېمەك، ئەمدى بۇ سترېس بىردەملىك بىر روھىي كەيپىياتتىكى تەڭپۇڭسىزلىق ياكى جىددىيلىكنى كۆرسەتسە، ما دېپرېسسىيون دېگەن شۇ ئىنساننىڭكى بىر ھاياتىي قىسمىغا ئايلىنىپ قالغان ئۇزۇن مۇددەتلىك روھىي جىددىيلىك ياكى روھىي تەڭپۇڭسىزلىقنى كۆرسىتىدىكەن. ئەمما سترېس تەرەققىي قىلغاندىن كېيىن دېپرېسسىيونغا كېتىدىكەن. بۇنى ماۋۇ ئۇيغۇر تېبابىتىدىكى مۇشۇ خاپىقان كېسەللىكى ۋە مالىخولىيە كېسەللىكى، ئۇنىڭ تېخىمۇ يۇقىرى دەرىجىسىگە ئاپارساق، ئۇشتۇمتۇت ھوشىدىن كېتىش، ئايلىنىپ كېتىش دېگەندەك مۇشۇنداق كېسەللىكلەرگە ئاپىرىدىكەن. بۇنىڭدا بۇ كەيپىياتتىكى ئاقىۋەتلەردە ئەمدى بايامدا دەپ ئۆتكەندەك، مۇشۇ پسىخولوگىيەلىك بىر كېسەللىكلەر، يەنى روھىي جەھەتتىن ئۆزىنى كونترول قىلالمايدىغان، گەپ سۆزلىرىنىمۇ ئۆزى كونترول قىلالمايدىغان، بەزەن يىغلاپ، ئاسان يىغلايدىغان، تۇرۇپ-تۇرۇپ ئۆزى-ئۆزىگە گەپ قىلىدىغان دېگەندەك مۇشۇنداق ئاقىۋەتلەرگە ئېلىپ كېلىدىكەن. داۋالاش پىرىنسىپلىرىدا ئەمدى يۇقىرىقى بۇ كېسەللىكنىڭكى پەيدا بولۇش سەۋەبلىرىنى ھەر خىل شەكىللەر ئارقىلىق بىر نورماللاشتۇرۇپ ئالغاندىن كېيىن، تۇراقلاشتۇرۇپ ئالغاندىن كېيىن، بۇنىڭدا مۇشۇ ئالدى بىلەن ئادەم بەدىنىدە ياكى يۈرەك ۋە مېڭىدىكى مۇشۇ غەيرىي تەبىئىي خىلىتلارنى ۋە ياكى ئومۇمىي بەدەندىكى غەيرىي تەبىئىي خىلىتلارنى، پەيدا بولغان خىلىتلارنى تازىلاش، بۇنى پىشۇرۇش ۋە سۈرۈپ چىقىرىش مەقسىتىدە، قايسى خىلىت ئۈستۈن كەلگەن بولسا، شۇ خىلىتنىڭكى مۇزىش ئۇسۇللىرىنى بېرىپ، داۋالاش ئېلىپ بارىدىكەنمىز. ئۇنىڭدىن باشقا، شۇ يۈرەك، مېڭە، قىل-قان تومۇرلارنى ئېچىش، بۇ ئالاھىدە ئورۇندا تۇرىدىكەن. بۇنىڭغىمۇ يەنە ئۆزىنىڭكى لايىقلىق دورىلارنى، مۇشۇ مەدبۇغ ئۇستىقۇدۇس، گاۋزىبان، ئەرقى مۇرەككەپ، خېمىر مەرۋايىت دېگەندەك دورىلارنى بېرىش بىلەن ھەم قىل-قان تومۇرلارنى ئاچىدىغان، ھەم يۈرەك، مېڭىلەرنى قۇۋۋەتلەشنى ئاساس قىلغان ھالدا داۋالاش ئېلىپ بارساق بولىدىكەن. ئانىڭدىن كېيىن مانا بۇ ۋاسىتىلىك تەسىر قىلغان باشقا كېسەللىكلەر كۆرۈلگەن بولسا، بايام دەپ ئۆتكەندەك ئاشقازان، ئىچەك ياللۇغ كېسەللىكلىرى، ئاياللار كېسەللىكلىرى، مەزى بېزى كېسەللىكلىرى. بۇنىمۇ خاس مانا يۈرەك، مېڭىگىلا داۋالاش قىلماستىن، ئاۋۇ باشقا كېسەللىكلەرگە داۋالاش قىلغان ۋاقتىمىزدىمۇ يەنە بۇ سترېس، دېپرېسسىيىنى داۋالىغىلى بولىدىكەن. چۈنكى ئۇنىڭمۇ مېڭە، يۈرەككە تەسىر قىلىش بىر نېمىسى بولغاچقا، ئورنى بولغاچقا. ئانىڭدىن باشقا، مۇشۇ يېمەك-ئىچمەكلەردىن پەرھىز تۇتقۇزۇش ۋە ئۇنىڭغا مەخسۇس بىر تىزىملىك تۇرغۇزۇش ئارقىلىق داۋالاش ئېلىپ باردۇق بۇ كېسەللىكلەرنى. بۇنىڭدىن ناھايىتى ياخشى ئۈنۈمگە ئېرىشتۇق. ئاندىن باشقا، مۇشۇ 2-3 يىللىق بۇ يەردىكى مۇشۇ مەخسۇس سترېس كېسىلىنى داۋالاش جەريانىدىكى تەجرىبىلەرگە ئاساسەن، مۇشۇ چېچەك دورىلارنى ئاساس قىلغان ھالدا، خام دورىلارنى ئاساس قىلغان ھالدا، بىز ئالاھىدە بىر 30 نەچچە خىل دورىدىن تەركىب تاپقان بىر شۇرۇپ ھازىرلىدۇق. شۇنىڭ بىلەنمۇ بۇ كېسەلنى ئۈزۈل-كېسىل بىر داۋالاش ئۈنۈمىگە يەتتۇق ئەمدى. ۋاقىتمۇ توشاپ قاپتۇ. بۇنىڭكى تىپىك مىسالىدىن قىسقا 1 مىنۇت ۋاقتىڭلارنى ئالىمەن. مۇشۇ ئاق تاماكىغا كۆنۈپ قالغان بىر كېسەلنى كەلدى. ئۇ كېسەل 2 يىل ئەۋۋەلسىدە مۇشۇ سترېس كەچۈرمىشى، دېپرېسسىيە كەچۈرمىشى باركەن. بۇنىڭدىن قۇتۇلىمەن دەپ، بەزىدە ئەخلاقسىز كىشىلەرنىڭ كەينىگە چۈشۈپ، بۇ ئاق تاماكا چېكىشكە كۆنۈپ قاپتۇ. ئۇنىڭ قىلغاندىن كېيىن تېخىمۇ بۇ يۈرەك، مېڭىدە مۇشۇ سەۋدا خىلىتىنى ئاشۇرۇۋەتكەندىن كېيىن، بۇ تېخىمۇ ئۆزىنى مۇنداق بىر نورمال تۇتۇش مەقسەتتە ھەر كۈنى چېكىدىغان بىر ئەھۋال يۈز بېرىپتۇ. ئۇ ئائىلىسىنى پۈتۈنلەي بەربات قىپتىكەن. بىزنىڭ قېشىمىزغا كەلگەن ۋاقتىدا، بۇ كېسەلنى يۇقىرىقى دىياگنوز قويۇش ۋە داۋالاش ئۇسۇلى بىلەن داۋالاش ئارقىلىق، ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن بۇ كېسەل 2 ئايغا بارمىغان ۋاقىت ئىچىدە، بۇ ھەر كۈنى شۇ تاماكا چەكمىسە بولمايدىغان ئەھۋالدىن، بۈگۈن 9 ئاي بولدى، مۇشۇ كۈنلەردە 9 ئاينىڭ يېڭىسى بىر قېتىممۇ تاماكىغا يېقىن كەلمىدى. ئىشتىن ھەيدىلىپتىكەن. بۇ خىزمەتنى قايتىدىن خىزمەت تېپىپ، ناھايىتى ياخشى بىر تۇرمۇشقا ئېرىشتى. ئائىلىسىمۇ بىر خۇشاللىققا چۆمدى. ئائىلىسىمۇ زادى بىر 10-20 كۈندە بىر قېتىم رەھمەت ئېيتىپ تۇرىدۇ. بۇ ئەمدى بىزنىڭكى مۇشۇ سترېس ۋە دېپرېسسىيەگە ئالاقىلىق بولغان كېسەللىكلەرنى داۋالاشتىكى بىر نەچچىدىن بىرسى ئەمدى. دېمەك، بۇ تۈركىيەدە داۋالاش مۇمكىن ئەمەس دېگەن سترېس ۋە دېپرېسسىيە كېسەللىكىنى بىز ئۇيغۇر تېبابىتىنىڭكى مىزاج تەڭسەش قائىدىسىگە ئاساسەن داۋالىغان ۋاقتىمىزدا ناھايىتى ياخشى ئۈنۈمگە ئېرىشىدىكەنمىز. شۇڭلاشقا بۇنى قېرىنداشلار بىلەن بىر ئورتاقلاشقۇم كەلدى. ئەڭ ئاخىرىدا مۇشۇ يەردە پۈتۈن ھېكىم قېرىنداشلىرىمىزغا ئاتاپ ئىككى بېيىت، ئىككى مىسرا بار. ھېكىملىرىمىزگە بىر تەۋسىيە. ھېكىملەرگە: ئايرىلىپ قالسا تېۋىپ ئەخلاقۇ ئىنساپ ھالىدىن، قالمىغايمۇ قىينىلىپ مەھشەر كۈنى ھېسابىدىن. بۇنىڭ تۈركچىسى بار، تۈركچە قېرىنداشلار ئوقۇپ قالسا. Kaybederse bir hekim ahlak-ı insaf halini, zorlanır mahşerde ah be, kim çözer hesabını. Ol sebep ya Rab bırakma kendi başıma beni, her şifa sende, senden ümit kıldım fakat sebebini. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu.